ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك يۇرتداشلىرىم، قەدىرلىك كۆرۈرمەنلەر. يەكشەنبەڭلار خەيرلىك بولسۇن. مەن مەغپىرەت كامال، ئۇيغۇر ئاكادېمىيىسى ئاكادېمىيە سۆھبەتلىرى پروگراممىسىغا خوش كەلدىڭلار. بىر نەچچە ھەپتە بولدى پروگرامما قىلالماي قالدۇق. بۈگۈن سىلەر بىلەن تەكرار يۈز كۆرۈشكەنلىكىم ئۈچۈن ناھايىتى خۇرسەنمەن. بۈگۈنكى تېمىمىز ھازىرقى زامان ئۇيغۇر ئەدەبىياتى ھەققىدە بولىدۇ. قىممەتلىك مېھمىنىم بولسا ئىستانبۇل ئۇنىۋېرسىتېتى ھازىرقى زامان تۈرك تىللىرى بۆلۈمىنىڭكى دوتسېنتى راھىلە قەشقەرلى خانىم. راھىلە خانىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق. سىزگىمۇ كۆپ رەھمەت. كۆپ بىز رەھمەت ئېيتىمىز پروگراممىمىزغا قاتناشقىنىڭىز ئۈچۈن. ئۇيغۇر تارىخى، ئۇيغۇر تىل تارىخى، ئۇيغۇر ئەدەبىيات تارىخى ھەممىمىزگە مەلۇم ناھايىتى ئۇزۇن تارىخقا ئىگە، ناھايىتى قەدىمىي بىر تىل ۋە قەدىمىي بىر ئەدەبىيات ياراتقان. بۇ ئەدەبىيات بولۇپمۇ ئۇيغۇرلاردا، پۈتۈن تۈرك خەلقلىرى ئىچىدە ئۇيغۇرلاردا ئەدەبىي يېزىقنىڭكى پەقەت ھېلىقى ئۈزۈلمەي داۋاملىشىشى نەتىجىسىدە نۇرغۇن نەمۇنىلەرنى، ئەدەبىيات ساھەسىدە نۇرغۇن نەمۇنىلەرنى 8-ئەسىردىن باشلاپلا قالدۇرۇپ كەتكەن بىزگە. ھازىرقى دەۋرىمىزگە كەلگەندە ئۇيغۇر ئەدەبىياتىنىڭكى تەرەققىي قىلغانلىقىنى، پۈتۈن دۇنيانىڭكى سەۋىيەسى بىلەن بىرلەشكەنلىكىنى، بىرلەشتى دەپ ئېيتالايمىز. ئەمدى بەزى جەھەتلەردىن ھەممىمىزگە مەلۇم، ئۆزىمىزنىڭ ئەدەبىياتىنى، مىللىي ئەدەبىياتىمىزنى پۈتۈن كۈچىمىز بىلەن ناھايىتى ئوچۇق، ئاشكارا ھالدا تەرەققىي قىلدۇرۇش ئىمكانىيىتىمىز بولمىغان بولسىمۇ، لېكىن دۇنيا ئەدەبىياتىدىن كەينىدە قالدى دەپ ئېيتالمايمىز. شۇنداققۇ، راھىلە خانىم، ھە؟ ھە، شۇنداق. ئەمدى ھازىرقى ۋە بۈگۈنكى ئۇيغۇر ئەدەبىياتى دېگەن ئاتالغۇ زادى نېمە؟ بىز ئەمدى قەدىمدىن باشلىدۇق، ھازىرغا كەلدۇق. ھازىر ئەمدى سىزنىڭكى ئىختىساس ئالانىڭىزمۇ مۇشۇ، ساھەڭىزمۇ مۇشۇ. بۇ ئاتالغۇنى سىز قانداق چۈشەندۈرىسىز؟ بىزنىڭ ئۇيغۇر ئەدەبىياتىنى دەۋرلەرگە بۆلۈپ تەھلىل قىلغان ۋاقتىمىزدا قەدىمكى ئۇيغۇر ئەدەبىياتى، ھازىرقى ئۇيغۇر ئەدەبىياتى، ھازىرقى زامان ئۇيغۇر ئەدەبىياتى دەپ كۆپرەك بۇ شەكىلدە بۆلۈپ تەھلىل قىلىش ئومۇملاشقان. كېيىنكى ۋاقىتلاردا بىزنىڭ ۋەتىنىمىزدىكى ئەمگەكلەردە بولسۇن، بەلكى ئۇلارنىڭ ئەمگەكلىرى ئاساسلىق رول ئوينايدۇ دەپ قارايمەن، باشقا دۆلەتلەردىكى تەھلىللەردە. 1910-يىلدىن باشلىغان ئەدەبىياتنى ھازىرقى زامان ئۇيغۇر ئەدەبىياتى بۇ 1910-يىلدىن 1949غىچە بولغان ۋاقىتنى ئۆز ئىچىگە ئالىدۇ. 1949دىن كېيىنكىنى بۈگۈنكى زامان ئۇيغۇر ئەدەبىياتى دەپ دەۋرلەرگە بۆلۈپ، بۇ شەكىلدە تەھلىل قىلىپ كېلىۋاتىدۇ. ئومۇملاشقان. ھازىرقى زامان ئۇيغۇر ئەدەبىياتى ئايرىم، بۈگۈنكى زامان ئۇيغۇر، ھازىرقى ئەدەبىيات ئايرىم بولامدا؟ ئەمدى مۇشۇ ئەدەبىيات تارىخچىلىرى شۇنداق دەپ ئايرىيدۇ. ھە، ئاشۇنداق دەپ ئايرىۋاتىدۇ ھازىر. بىزنىڭكى ماۋۇ ۋەتەندە 2006-يىلى چىققان ئۇيغۇر ئەدەبىيات تارىخى دەپ بىر كىتاب بار. بۇ بىر گۇرۇپپىنىڭكى، كومىسسىيوننىڭ قىلغان ئەمگىكى. بۇ ئەمگەك ناھايىتى ئەتراپلىق تەھلىللەرنى ئېلىپ بارغان ۋە ھەم ئەدەبىيات تارىخى، ھەم ئەدەبىي ئەسەرلەرگە قارىتا ئېلىپ بېرىلغان تەھلىللەر، تەتقىقاتلارنى ئۆز ئىچىگە ئالغان بىر ئەسەر. بۇ ئەسەردە ئۇيغۇر ئەدەبىياتىنى ئۇيغۇر كلاسسىك ئەدەبىياتى، ئۇنىڭدىن كېيىن بۇ كلاسسىك ئەدەبىياتنى 5- ۋە 8-ئەسىرلەردىكى ئۇيغۇر ئەدەبىياتى، قوچۇ ئۇيغۇر ئەدەبىياتى، قاراخانلار دەۋرى ئۇيغۇر ئەدەبىياتى قاتارلىق بۆلۈملەرگە ئايرىپ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن ھازىرقى زامان ۋە بۈگۈنكى زامان ئۇيغۇر ئەدەبىياتى دەپ 20-ئەسىردىكى ئۇيغۇر ئەدەبىياتىنى مۇشۇنداق ئايرىغان. ۋە بۇ ئومۇملاشقان، قوبۇل قىلىنغان بىر تەتقىقات بولغىنى ئۈچۈن بىزمۇ شۇ بويىچە ئېلىشنى توغرا تاپتۇق. بۇ دەۋردىكى ئەمدى ئىككى دەۋرگە ئايرىپ قارايدىكەنمىز. ئەمدى مۇشۇ دەۋردىكى ئومۇمىي ئەھۋالى قانداق ئۇيغۇر ئەدەبىياتىنىڭكى؟ ئۇيغۇر ئەدەبىياتىنىڭ ئومۇمىي ئەھۋالىغا قارايدىغان بولساق، 1910-يىل ئەسلىدە كەسكىن بىر سىزىق بىلەن سىزىشقىمۇ بولمايدۇ. 1910-يىل كىردى، بۈگۈندىن باشلاپ مۇنداق، مۇنداق ئەسەرلەر ئوتتۇرىغا چىقتى دېيىشكىمۇ بولمايدۇ. 1900-يىللارنىڭ بېشى ۋە يا 1800-يىللارنىڭ ئاخىرىدا دۇنيادا بولۇۋاتقان ھەر خىل ئۆزگىرىشلەر، تۈركىستان جۇغراپىيەسىدىكى خەلقلەرنىڭ مىللىي قەھرىمانلىقلىرى، مۇجادىلىلىرى، مىللىي مەكتەپلەرنىڭ جەدىد مەكتەپلىرى دەپ ئىسىملەندۈرۈلۈۋاتقان، يېڭى ئۇسۇلدا ئوقۇتۇش ئېلىپ بېرىلىۋاتقان مىللىي مەكتەپلەرنىڭ ئېچىلىشى قاتارلىق ئۆزگىرىشلەر بىلەن بىللە ئەدەبىياتمۇ بىر جانلانما، بىر تەرەققىيات باسقۇچىغا كىرىدۇ. بۇ باسقۇچتا ئۇيغۇر ئەدەبىياتىنى كۈچلەندۈرگەن ئىسىملەردىن ئەڭ كۆپ تىلغا ئېلىنغان كىشىلەر مەمتىلى ئەپەندى، ئابدۇخالىق ئۇيغۇر، لۇتپۇللا مۇتەللىپ قاتارلىق شائىرلارنى بىز تىلغا ئالىمىز. بۇ دەۋردىكى ئەدەبىياتنى ۋەتەنپەرۋەر ئەدەبىيات دەپ ئىسىملەندۈرۈپ كېلىۋاتىمىز. ۋەتەنپەرۋەر، نېمىشقا ۋەتەنپەرۋەر ئەدەبىيات؟ بۇ مەزگىللەردە مىللىي ئەدەبىياتقا بولغان، مىللىي تۇيغۇلارنى تىلغا ئالغان مىللىي ئەدەبىياتنىڭ راۋاجلانغانلىقىنى كۆرىمىز. يەنى ئەسەرلەرنىڭ تېمىسى داھا جوق مىللىي ۋە ۋەتەنپەرۋەرلىك، ۋەتەننى، خەلقنى، ئۇلارنىڭ ئازادلىقىنى، ئۇلارنىڭ نورمال ئىنسانلارغا ئوخشاش ئوقۇش ئارقىلىق ياخشى كۈنلەرگە ئېرىشىشىنى كۆزلىگەن ۋە شۇنى تېما قىلغان بىر ئەدەبىيات تەرەققىي قىلغان. بۇ ئەدەبىياتنىڭ ئىچىدە تىياترو ناھايىتى ھالقىلىق رول ئوينايدۇ. چۈنكى تىياترونىڭكى بىر سەھنىدە كۆرسىتىش ئارقىلىق تېخىمۇ كۆپ كىشىلەرگە مەركىزىي ئىدىيىسىنى ئەسەرنىڭ يەتكۈزۈش ئالاھىدىلىكى بولغىنى ئۈچۈن بۇنىڭغا ئوقۇش، يېزىشنى بىلمىسىمۇ بولىدۇ. ۋە تىياترو ئەسەرلىرى خەلق ئىچىدىمۇ ناھايىتى كەڭ تارقالغان مۇشۇ مۇناسىۋەت بىلەن. ۋە بۇنىڭغا قاتنىشىدىغان كىشىلەر ناھايىتى كۆپ بولغان مىللىي مەكتەپلەر سەۋەبى بىلەن ۋە سانائىي نەفىسە دېگەن مۇشۇ مىللىي مەدەنىيەتنى، مىللىي ئەدەبىياتنى كۈچلەندۈرىدىغان كىشىلەر ئارقىلىق ناھايىتى كەڭ ئومۇملاشقان. شۇنىڭ ئۈچۈن بۇ دەۋردە بىر تىياترو ئەسەرلىرىنىڭ كۆپ بولغانلىقىنى كۆرەلەيمىز. بۇ ئەمدى بۇ دەۋرنى ئويغىتىش دەۋرى دەپ قاراشقا بولامدۇ؟ ۋەتەنپەرۋەرلىكنىڭكى، ئىنسانلارغا ۋەتەنپەرۋەرلىك تەربىيەسىنى ئېلىپ بېرىش ئارقىلىق ئويغىتىش دەۋرى. شۇنىڭ ئۈچۈن ھېلىقى تىياتىرلارنىمۇ، سىز دەۋاتىسىز بەلكىم ئۇ دەۋرلەردە ھېلىقى ئوقۇش يېزىش سەۋىيەمىز، كىتاب ئوقۇيالايدىغان، خەت يازالايدىغان ئادەملىرىمىز ئاز بولۇشى مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن بۇ ئەدەبىياتچىلار، بولۇپمۇ زىيالىيلار، شائىرلار مۇشۇ تىياتىر ئەسەرلىرىنى سەھنىگە قويۇش ئارقىلىق بىۋاسىتە خەلققە، خەلق بىلەن يۈز كۆرۈشتۈرۈپ، ئۆزلىرىنىڭ ئىدىيەلىرىنى، مۇشۇ بىر تەربىيەنى ئەدەبىيات ئارقىلىق ئېلىپ بارالىغان. شۇنداقمۇ؟ ھەئە، ھەئە، شۇنداق بولغان. ئۇنىڭدىن باشقا شېئىرلار ئوينىغان ئەمدى ئۇ دەۋرلەردە ئەدەبىيات چوڭ رول ئوينىغان. شۇنداق بولغان. خەلقنى ئويغىتىش ئاساسلىق مەقسەت ئەسلىدە. بىز بۇنى شېئىرلاردىنمۇ كۆرەلەيمىز. ئۇ زامانلاردا يېزىلغان، بىزگىچە يېتىپ كەلگەن شېئىرلاردىن. بىزگىچە يېتىپ كەلمىگەنلەر ھەققىدە بىر نەرسە دېيەلمەيمىز، چۈنكى ھازىرغىچە ھەر قېتىملىق سىياسىي ھەرىكەتلەردە نۇرغۇن ئەسەرلەر كۆيدۈرۈۋېتىلدى، نۇرغۇن ماتېرىياللار يوقىتىۋېتىلدى. شۇنىڭ ئۈچۈن بىزگىچە يېتىپ كەلگەن دېيەلەيمىز، يەنى بىزگىچە يېتىپ كەلگەن ئەسەرلەر ئىچىدىن ۋەتەنپەرۋەرلىك تېمىسى ئىشلەنگەن، خەلقنى ئويغىتىشنى مەقسەت قىلغان ئەسەرلەرنىڭ ئىجاد قىلىنغانلىقىنى تىلغا ئېلىشىمىز مۇمكىن. ئەمدى بۇ جەرياندا سىز ھېلىقى تىياتىرنى تىلغا ئالدىڭىز. قانداق ژانىرلار ئوتتۇرىغا چىقتى؟ مەسىلەن، بۇ ژانىرلار پەقەت تىياتىرمۇ ياكى پەقەت شېئىرمۇ ياكى باشقا ژانىرلارمۇ، ئەدەبىيات تۈرلىرىدىمۇ ئۆز ئىچىگە ئالامدۇ؟ ۋە بۇ دەۋرنىڭكى ۋەكىللىك خاراكتېرلىك ئەدەبىياتچىلىرى كىملەر؟ بۇ دەۋردە پەقەتلا تىياتىر ئەمەس ئەسلىدە، ھېكايە، رومان، شېئىر ئەسلىدىلا بارتى. ئۇيغۇر ئەدەبىياتىدا چاغاتاي ئۇيغۇر ئەدەبىياتى دەۋرى دېگەن، دەپ ئىسىملەندۈرگەن ئەدەبىيات دەۋرىدىمۇ يەنە شېئىرلار ئەڭ كۆپ يېزىلغان. 1910-يىلدىن كېيىنكى ئەدەبىيات تۈرلىرى ئىچىدە بۇ شېئىرلار يەنە داۋام قىلىدۇ، ئەمما شېئىرلارنىڭ كلاسسىك شەكلىگە قارىغاندا تېخىمۇ كۆپرەك خەلق شېئىرى شەكلىدە، خەلقنىڭ چۈشىنەلەيدىغان تىلى بىلەن، ئۇيغۇر تىلىنىڭ تېخىمۇ ساپ ۋە خەلق ئېغىز تىلىغا تېخىمۇ يېقىن ھالى بىلەن يېزىلغانلىقىنى كۆرىمىز. ئۇنىڭدىن كېيىن ھېكايە ۋە رومانلارنىڭمۇ يېزىلغانلىقىنى كۆرىمىز. ھېكايىلەرنى، ھېكايە كىتابى دەپ بىز 1930-يىللاردا، 20-يىللاردا بېسىلغان ھېكايە كىتابى دەپ ھازىرغىچە بىر تىلغا ئالغۇدەك بىر كىتاب تاپالمىدۇق. چۈنكى دېگىنىمدەك، بىزگىچە يېتىپ كەلگەن بىر ئەسەر بولمىدى. مەدەنىيەت ئىنقىلابىدا نۇرغۇن كىتابلار كۆيدۈرۈلۈپ كەتتى. شۇنىڭ ئۈچۈن مۇنداق ھېكايە كىتابى يېزىلغان دەپ تۇتۇپ ئېيتالايدىغان بىر كىتاب يوق. ئەمما بىر رومان بار. بۇ روماننى 1940-يىللاردا يېزىلغانلىقىنى بىلىمىز. بۇ رومان ئاۋۋال خىتايچىغا تەرجىمە قىلىنىپ، بېسىلىپ خىتايچە بىر ژۇرنالدا. كېيىن قانلىق يەر ئىسىملىك بىر رومان. كېيىن ئاندىن 50 نەچچىنچى يىللىرى، 53، 54-يىللىرى بېسىلغان. بۇ روماننىڭ ئۇيغۇرچىسى يوقاپ كەتكەن. كېيىن ئۇيغۇرچىسىمۇ بېسىلغان ۋە يوقاپ كەتكەن. بېسىلغان دېگەن بىر ئۇچۇر بار، ئەمما نەدە بېسىلغان، قانچە بەت، ئۇ ھەقتە ھېچ نەرسە يوق. 80-يىللاردىن كېيىن، 1980دىن كېيىن خىتايچىسى تېپىلىپ، ئۇ خىتايچىسىنىڭكى ئۇيغۇرچىسىغا تەرجىمە قىلىنىپ بېسىلغانلىقىنى بىلىمىز. رومان، شۇنىڭغا قارىغاندا رومان 1940-يىللاردا بارتى. بۇ بەلكىم ھازىرقى ۋاقىتتا قولىمىزدا بار ماتېرىياللارغا ئاساسەن، ھازىرقى زامان ئۇيغۇر ئەدەبىياتىنىڭ تۇنجى رومانى دەۋاتىمىز، ئەمما بەلكى بۇنىڭدىن باشقا رومانلارمۇ بارتى، بىزگە يېتىپ كەلمىگىنى ئۈچۈن ئېنىق بىر نەرسە دېيەلمەيمىز. ناھايىتى مۇھىم ئۇچۇركەن بۇ. يازغۇچىسى ئېنىقمۇ بۇ كىم تەرىپىدىن يېزىلغانلىقى؟ يازغۇچىسى ئېنىق. بۇ قانلىق يەر، مەن بۇنىڭ يازغۇچىسى نوتا، بىر يەرگە يېزىپ قويماپتىكەنمەن، ھازىر ئېسىمگە ئالالمايۋاتىمەن. ھېچقىسى يوق. ھېچقىسى يوق. ئۇنداق بولسا شۇ 1900لەردىن باشلاپ يېڭىچە ئەدەبىياتقا يۈزلەندى. بۇ ھېلىقى چاغاتاي ئەدەبىياتى داۋام قىلىپ شۇ دەۋرلەرگىچە كەلگەن. ئۇنىڭدىن كېيىن يېڭىچە ئەدەبىيات تۈرلىرى، ژانىرلىرى بىزنىڭ ئەدەبىياتىمىزدىمۇ يەر ئېلىشقا باشلىدى. بولۇپمۇ ئۇنىڭدىن كېيىنكى تەرەققىياتلار مەدەنىيەت ئىنقىلابى يەنە كېسىلدى. مەدەنىيەت ئىنقىلابىدا يەنە ھەممە ئادەم سىياسىي ئۆگىنىش دەپ نۇرغۇن بىزنىڭ ياخشى شائىرلىرىمىز، يازارلىرىمىز كۆرمىگەن كۈننى كۆردى. تەبىئىي بۇنىڭدىن بۇرۇنقى 1930-يىللاردىن كېيىنكى قىرغىنچىلىقلار، 37-يىل باشلانغان نۇرغۇن ياش شائىرلىرىمىزنىڭ، ئەدەبىياتچىلىرىمىزنىڭ ئۆلتۈرۈلۈشى، ئەمدى ھەر 10 يىلدا، بەلكى ھەر 20 يىلدا ئۇيغۇرنىڭ بېشىغا بۇ بالا ئاپەت كېلىپلا تۇردى. يەنە يېتىشىپ چىقىشى بەلكىم ئېھتىماللىقى بولغان ناھايىتى بىزنىڭ ياخشى، ئەقىللىق كىشىلىرىمىز ئۆلتۈرۈلدى ياكى ئوقۇش پۇرسىتىگە ئېرىشەلمىدى. مۇشۇ ۋەيرانچىلىقلاردىن كېيىن 1980لەرگىچە كەلدۇق. 1980لەردىن كېيىن بىراز ئەمدى سىياسەت، خىتاينىڭكى ئۆزىنىڭكى باي بولۇشقا كىرىشىپ قېلىشى نەتىجىسىدە ئەمدى بىراز بەلكى ھېلىقى ھەر جەھەتتىن ئۆزىنىڭ مەدەنىيىتىنى تەرەققىي قىلدۇرۇش ئىمكانىيىتىگە ئىگە بولالىدى. شۇنداقمۇ؟ ۋە 1980-يىلدىن قارايدىغان بولساق، ئۇيغۇر ئەدەبىياتىدا تارىخىي رومانلارنىڭكى ناھايىتى كۆپلەپ مەيدانغا كەلگەنلىكىنى كۆرىمىز. تەبىئىي، بۇ بىر مىللەتنىڭ ئەمدى ئۆزىنىڭ تارىخىنى ئۆگىنىشكە بولغان، ئۆزىنىڭ مەدەنىيىتىنى ئۆگىنىشكە بولغان ئېھتىياجى ناھايىتى ھەر دەۋردە، بولۇپمۇ بىزگە ئوخشاش مىللەتلەرنىڭكى ناھايىتى كۈچلۈك بولغانىكەن. مۇشۇ كىچىككىنە ھېلىقى يوچۇقتىن پايدىلىنىپ ياكى مۇشۇ ئىمكانىيەتتىن پايدىلىنىپ، ناھايىتى كۆپ تارىخىي رومانلار يېزىلدى. بۇنىڭ سەۋەبى سىزچە نېمە؟ ۋە كىملەر بۇ ئەدەبىياتچىلىرىمىز تارىخىي رومانلارنى يېزىپ، خەلقىمىزگە تەقدىم قىلغان مۇشۇ ئەدەبىياتچىلىرىمىز كىملەر؟ تارىخىي رومانلارنىڭ يېزىلىش سەۋەبىگە كەلسەك، تارىخىي ئۇيغۇرلاردا بىز بۇنى ئوقۇپ، بۇ مەكتەپلەرنى، ئۇيغۇر مەكتەپلىرىدە ئوقۇپ چوڭ بولدۇق بىز. ھازىرقى ۋاقىتتا ئۇيغۇر مەكتەپلىرىمۇ يوققۇ ئەمدى ئۇيغۇر تىلىدا ئوقۇيدىغان مەكتەپلەر. بىز ئۇيغۇر تىلىدا ئوقۇغان مەكتەپلەردىمۇ، مەسىلەن، ئۇيغۇر تارىخى بىلەن مۇناسىۋەتلىك دەرسلەر يوقتى. بىز ئۆگەنسەك، خىتاي تارىخىنى ئۆگىنەتتۇق، جۇڭگونىڭ تارىخىنى ئۆگىنەتتۇق دەرسلەردە. بىزنىڭ زىيالىيلىرىمىز مۇشۇ ئەھۋالنى كۆزدە تۇتۇپ، كېيىنكى ئەۋلادلارنىڭ ئۆزىنىڭ تارىخىنى ئۆگىنىشى كېرەكلىكىنى ۋە بۇنى سىستېمىلىق بىر ھالەتتە مەكتەپلەردە ئۆگىتىش ئىمكانى بولمىغىنى ئۈچۈن، ئەدەبىي ئەسەرلەر ئارقىلىق ئۆگىتىشنى مەقسەت قىلغان دەپ قارايمەن. شۇنىڭ ئۈچۈن بۇ مەدەنىيەت ئىنقىلابى ئاخىرلىشىپ، دۆلەت ئۆزىنىڭ ئىقتىسادىي جەھەتتىن كۈچلىنىشىنى، دېڭ شياۋپىڭنىڭ دەۋرىغۇ ئۇ، كۈچلىنىشىنى ئالدىنقى پىلانغا قويغان ۋاقتىدا، دۆلەتنىڭ كۈچلىنىشىنى مەقسەت قىلىپ تۇرۇپ، چەت ئەللەر بىلەن بولغان ئالاقىنى كۈچلەندۈردى. ۋە شۇنداق قىلىپ ئىشىكلەرنى ئېچىۋەتتى. چەت ئەلدىن كىرىدىغان، مەبلەغ سالىدىغانلار، ئۇنىڭدىن كېيىن چەت ئەلگە مال چىقىرىدىغانلار دېگەندەك. مۇشۇ مۇناسىۋەت بىلەن ئۇيغۇرلارنىڭ ئۈستىدىكى بۇ بېسىممۇ بىراز يېنىكلەپ قالدى. ۋە ئۇيغۇرلار ئەدەبىي ئەسەرلەرنى يېزىپ، ئەدەبىي ئەسەرلەردە تارىخىي تېمىلارنى بولۇپمۇ كۆپلەپ يېزىپ، ئۇزۇن ۋاقىت، 1949دىن كېيىن يەر ئىسلاھاتى بىلەن باشلىغان ۋە مەدەنىيەت ئىنقىلابىغىچە بولغان ئارىلىقتا، مەدەنىيەت ئىنقىلابى تۈگىگىچە بولغان ئارىلىقتىكى 30-40 يىللىق بىر يوقىتىشنى ئازراق بولسىمۇ تولدۇرۇش مەقسىتى بىلەن بۇ تارىخىي رومانلارنى يېزىشقا باشلىدى. بۇنىڭ مەقسىتى شۇ، دېگىنىمدەك، كېيىنكى ئەۋلادلارغا تارىخنى ئەدەبىي ئەسەر ئارقىلىق ئۆگىتىش مەقسەت قىلىنغان. بۇ ئەسەرلەردە سۇتۇق بۇغراخان رومانى بىلەن باشلىدى سەيپىدىن ئەزىزنىڭ. ئۇنىڭدىن كېيىن ناھايىتى كۆپ رومانلار يېزىلدى ۋە بۇ رومانلار دۆلەتنىڭ ئۇيغۇرلارغا ئېلىپ بارغان سىياسىتىگە مۇناسىۋەتلىك دەپ ئېيتىشقا بولىدۇ. چۈنكى يېقىنقى زامان تارىخى بىلەن مۇناسىۋەتلىك رومانلاردىن كۆپ، دەسلەپكى ۋاقىتلاردا، 1980-يىللاردا كۆپرەك بۇ قەدىمكى زامان تارىخى بىلەن مۇناسىۋەتلىك ئەسەرلەر يېزىلدى. كېيىنكى ۋاقىتلاردا ئاستا-ئاستا ئەخمەتجان قاسىمنىڭ ھاياتى دېگەندەك يېقىنقى زامان تارىخىمىز بىلەن مۇناسىۋەتلىك ۋەقەلەرمۇ يېزىلىشقا باشلىدى. تۆمۈر خەلىپە قوزغىلىڭى، مەسىلەن، ئىز رومانىغا قارايدىغان بولساق، بۇلارمۇ يېزىلىشقا باشلىدى. مەقسەت تارىخنى ئەدەبىي ئەسەر ئارقىلىق ئەۋلادلارغا يەتكۈزۈشتى. ئابىيام دەپ ئۆتۈپ كەتكىنىمىزدەك، مەدەنىيەتنىڭكى ھەر ساھەسىدە مىللەت ھېلىقى، دەيمىز، ھېلىقى مەلۇماتسىز قالغاندىن كېيىن، بۇ نېمە ئارقىلىق، ئەدەبىيات ھەمدە رومان ئارقىلىق ھەم تارىخىنى، ھەم ئۇ روماننىڭ ئىچىدە ئەلۋەتتە ئۇ خەلقنىڭكى مەدەنىيەت ئالاھىدىلىكىمۇ گەۋدىلىنىدۇ. مۇشۇ تارىخىي رومانلارنىڭكى رولىمۇ ناھايىتى كۈچلۈك بولدى. ھەتتا قەدىمكى زاماندىكى تارىخلارمۇ يېزىلدى دېدىڭىز. بولۇپمۇ بۇ 2000-يىلدىن كېيىن ھونلار بىلەن مۇناسىۋەتلىك، مەتەخان چوڭ، مەشھۇر شەخسلەر بىلەن مۇناسىۋەتلىك، ھونلار، كۆكتۈركلەر بىلەن مۇناسىۋەتلىك، قاراخانلىلار بىلەن مۇناسىۋەتلىكمۇ، ئۇنىڭدىن كېيىنكى سەئىدى خانلىقى بىلەن مۇناسىۋەتلىكمۇ ناھايىتى نۇرغۇن تارىخىي رومانلار مەيدانغا كەلدى. ۋە بۇ تارىخىي رومانلار ھەر بىرى شۇ دەۋرنىڭكى تارىخىنى، مەسىلەن، مەكتەپلەردە ئۆگىنەلمەيمىز، باشقا ئىمكانىيىتىمىزمۇ يوق. مۇشۇ رومان ئارقىلىق، رومان ناھايىتى قىزىقارلىق، كۆپ ئادەمنىڭكى ياخشى كۆرىدىغان بىر ژانىرى. مۇشۇ ئارقىلىق بىزنىڭ تارىخىمىزنى ياش ئەۋلادلارغا، بولۇپمۇ ياش ئەۋلادلارغا ناھايىتى كۆپ بىلدۈرۈۋەتتى، ئۆگىتىۋەتتى. مەنمۇ بەزى ئاشۇ ۋەتەنگە بارغان ۋاقىتلىرىمدا كىتابخانىغا كىرسەم ناھايىتى خۇشال بولۇپ كېتەتتىم. ياشلار، ياش بالىلارنىڭكى ئولتۇرۇپ ئاشۇ كىتابلارنى ئوقۇپ كەتكەن ناھايىتى نۇرغۇن، ئەمما ئاجايىپ جىق، ئاشۇ يەر قالمىغان ھەتتا بەزى كىتابخانىلارغا كىرگەن ۋاقتىمدا بۇنىڭغىمۇ مەن شاھىت بولغان. ئاشۇنداق ئۆزىنىڭكى ھېلىقى تارىخىغا ۋە مەدەنىيىتىگە نىسبەتەن ناھايىتى چوڭ بىر قىزىقىش، بىر ئاچلىق مەيدانغا كەلگەنتى. ئەمدى ئۇيغۇر ئەدەبىياتى ئۈزۈلۈپ-ئۈزۈلۈپ داۋام قىلىدىغان بىر ئەدەبىيات. بېشىمىزغا كەلگەن ئىشلاردىن بۇنى كۆرىمىز. ئومۇمىي ئەھۋالدىن قارىغان ۋاقتىدا، بەزى ھېلىقى تەرەققىي قىلغانلىقىنى، بەزى توختاپ قالغانلىقىنى، ئۇنىڭدىن كېيىن ئەدىبلەرنىڭ بەزى ۋاقىتلاردا ئەسەر يېزىپ، بەزى ۋاقىتلاردا نۇرغۇن يىللار ھېچقانداق ئەسەر يازالمىغانلىقىنىمۇ كۆرىمىز. ئەمدى بۇ ئۇيغۇرلارنىڭ ھېلىقى تارىخىي جەريانى سەۋەبلىك بولۇشى مۇمكىن. ئەمدى بۇنى سىز قانداق قارايسىز؟ مۇشۇ جەھەتتە نېمە ئۈچۈن بىزنىڭ تارىخىمىز ئىزچىل ھالدا داۋام قىلالمىدى ۋە بەزى يازغۇچىلىرىمىز، شائىرلىرىمىز كۆپ ئەسەر بېرەلمىدى؟ بەزى تەرەققىي قىلغان ئەللەردە سەنئەت سەنئەت ئۈچۈن ئېلىپ بېرىلىدۇ. ئىنسانلارنىڭ ياشاش غەملىرى بولمايدۇ. بەلكى سەنئەتنى ئىجاد قىلىشنى سەنئەتكە ھەسسە قوشۇش مەقسىتى بىلەن ئېلىپ بارىدۇ. ئەمدى ئۇيغۇرلارنىڭ ئەھۋالىدىن قارىغاندا، بىزدە بۇنداق بىر سۆزنى قىلىش مۇمكىن ئەمەس. چۈنكى ئىنسانلار ئاۋۋالكەم ياشىشى كېرەك، سەنئەت ئىجاد قىلىدىغان شەرت-شارائىتقا ئىگە بولۇشى كېرەك. ئۇيغۇرلارنىڭ ھاياتىدا ھازىرغىچە نۇرغۇن سىياسىي ۋەقەلەر ئېلىپ بېرىلدى. ئابايام سىزمۇ دېگەندەك، 5-10 يىلدا بىر، ھەتتا 20 يىلدا بىر ئۆسۈپ يېتىلگەنلەر بىر قىرقىلىپ، يىغىشتۇرۇلۇپ دېگەندەك، ئىجاد قىلىنغان ئەسەرلەر يوق قىلىنىپ، كېيىن يەنە يېڭىدىن باشلاپ دېگەندەك، شۇنداق ئىشلار بولدى. شۇنىڭغا دۇنيادا بولغان ئەدەبىي ئېقىملارنى ئۆلچەم قىلىپ تۇرۇپ، رومانتىزم ئېقىمى ما ۋاقىتتا ئوتتۇرىغا چىقتى ئۇيغۇر ئەدەبىياتىدا. ئۇنىڭدىن كېيىن توپلۇمسال، ئىجتىمائىي ھەقىقەت دېگەن بىر ئېقىم ياكى رومانتىزم دېگەن ئېقىم مۇنداق ۋاقىتتا ئوتتۇرىغا چىقتى دەپ، ئەسەرلەرنى ئۇنداق تەھلىل قىلىشمۇ مۇمكىن ئەمەس. چۈنكى يەنە بىز قارايدىغان بولساق، ئۇيغۇرلارنىڭ ھاياتىغا، ھاياتنىڭ ئۆزى بىر، ھاياتىنى داۋاملاشتۇرۇش كۈرىشى بولۇپ داۋام قىلغان. ئەدەبىياتمۇ تۇرمۇشنىڭ بىر ئەينىكى بولۇش سۈپىتى بىلەن مۇشۇ تارىخىي ئارقا كۆرۈنۈشنى ئىشلىگەن. ۋە بۇنى ھەر بىر يازغۇچىنىڭكى ھاياتىدىن كۆرۈۋېلىشقا بولىدۇ. 2017-يىلى بىزنىڭ بىر ئەمگىكىمىز ئېلان قىلىندى. تۈركىيە تۈركچىسى بىلەن يېزىلغان ھازىرقى زامان ئۇيغۇر ئەدەبىياتى تارىخى دېگەن. بىز ئۇنىڭدا باشتا 600دەك ئادەمنىڭ، بۇ ئادەم دېگىنىم ئەدىبلەر ئەمدى، يازغۇچى، شائىر. ئۇلارنىڭ ھاياتىنى تەتقىق قىلدۇق. كېيىن بۇلارنىڭكى ماتېرىيال بەك جىق بولۇپ كېتىپ، ئۇنى قايتىدىن تۈزىتىش كىرگۈزۈپ، ئازالتىشقا مەجبۇر بولدۇق ۋە 241 كىشىنىڭ ھاياتىنى تونۇشتۇردۇق. بۇ جەرياندا مېنىڭ ناھايىتى كۆڭلۈم يېرىم بولغان ئەھۋال شۇ ئىدى. نۇرغۇن كىشىلەر ناھايىتى ھاياجان بىلەن ئەسەرلەرنى يېزىپ، مەلۇم بىر ۋاقىتتىن كېيىن تامامەن توختاپ قالىدۇ، ئۈزۈلۈپ قالىدۇ. كېيىن يەنە داۋام قىلىدۇ. بەزىلىرى ئۆلۈپ كەتكەنلىكى ئۈچۈن داۋام قىلالمايدۇ. ياشىغانلار، تېيىپجان ئېليوپ، مەسىلەن، پۈتۈن ئۇيغۇرلارنىڭ بىلىدىغان شائىرلىرىدىن ئۆرنەك بەرسەم، ئابدۇرېھىم ئۆتكۈر قاتارلىق دۇنياغا داڭلىق شائىرلىرىمىز، يازغۇچىلىرىمىز مەلۇم ۋاقىت، 10 يىل، 20 يىل يازالمايدۇ. مەمتىلى ئەپەندىگە ئوخشاش شائىرلىرىمىز ھاياتىدىن ئايرىلغانلىقى ئۈچۈن داۋام قىلالمايدۇ. ئابدۇخالىق ئۇيغۇرغا ئوخشاش، لۇتپۇللا مۇتەللىپكە ئوخشاش شائىرلىرىمىز. بۇ يەردە دۆلەتنىڭ ئۇيغۇرلارغا ئېلىپ بارغان سىياسىتىنىڭ قانچىلىك مۇھىم ئىكەنلىكىنى كۆرۈۋېلىشقا بولىدۇ. چۈنكى ئەگەر سىياسەت بىراز يۇمشاپ، خەلق بىراز يېزىش ئەركىنلىكىگە ئېرىشەلىگەن ۋاقىتتا، نۇرغۇن نەرسىلەرنىڭ ئىجاد قىلىنغانلىقىنى كۆرىمىز. بىر قاتتىق بولۇپ، بىر بېسىم بولۇپ، ئىنسانلارنىڭ ھاياتى خەتەرگە ئۇچراپ ياكى ھەر خىل بېسىملار بىلەن يېزىش ھەققى بېرىلمىگەن ۋاقىتلاردا بۇ ئەسەرلەرنىڭ يېزىلىشىنىڭ توختاپ قالغانلىقىنى كۆرىمىز. بۇنى مەدەنىيەت ئىنقىلابىدا كۆردۇق. ئۇنىڭدىن كېيىن بىر مەزگىل ناھايىتى جانلاندى ئۇيغۇر ئەدەبىياتى. 2017-يىلدىن كېيىن يەنە كۆردۇق، يەنە كۆرۈۋاتىمىز، ياشاۋاتىمىز بىرمۇ بىر. شۇنىڭغا قارىغاندا، دۆلەتنىڭ ئېلىپ بارغان سىياسىتى ئۇيغۇر ئەدەبىياتىنىڭ تەرەققىي قىلىشى، توختاپ قېلىشى ۋە ياكى تۈگەپ كېتىشى، بىز بۇنى ئەسلا ئىستىمەيمىز، خالىمايمىز، ئەمما دۆلەتنىڭ سىياسىتى بۇنى بەلگىلەيدىغان بىر كۈچ بولۇپ تۇرۇۋاتىدۇ ھازىرقى ۋاقىتتا. بەك ئەپسۇسلىنارلىق ئەھۋال ھەقىقەتەن، 21 ياشلىق، 30 ياشلىق شائىرلىرىمىز ئۆلتۈرۈلدى. ئۇلارنىڭ ئەڭ ئېسىل، يەنى ئەسەر بېرىدىغان دەۋرگىچە ياشىيالمىدى، ياشىيالمىدى. ئۇنىڭدىن كېيىن سىز دەپ ئۆتۈپ كەتكەن ئۇ پېشقەدەم شائىرلىرىمىزمۇ مەدەنىيەت ئىنقىلابىدا ئون نەچچە يىللاپ كامپلارغا يىغىۋېلىنىپ شۇ يەرلەردە تۇردى. ئۇنىڭدىن كېيىن چىققاندىن كېيىن يەنە يېزىشقا تىرىشتى. ئەمما ئەركىن ئازادە بولمىغاندىن كېيىن ھەم تەپەككۇر دېگەن نەرسە ئەركىنلىك بار شارائىتتا تەرەققىي قىلىپ، ئەڭ بەلكى ياخشى مېۋىلىرىنى بېرەلىشى مۇمكىن. بىزدە ئەمدى ئۇنداق شارائىت ھەقىقەتەن بولمىدى. ئەمدى 2017-يىلدىن تارتىپ ئەمدى ھازىرقىغىچە قارايدىغان بولساق، ئەمدى تېخىمۇ ئېچىنىشلىق ئەھۋال مەۋجۇت. ئەمدى بىزنىڭ تىلىمىز پۈتۈنلەي چەكلەنگەن ۋەزىيەتتە. بىر مىللەتنى تىلىدىن ئايرىۋەتكەن ۋاقتىمىزدا، ئۇ مىللەت مىللەت بولۇشتىن چىقىپ كېتىدۇ، ئەمدى يوقاپ كېتىدۇ. باشقا نېمىلەرنى ساقلاپ قالغان تەقدىردىمۇ، ئەمما تىل بىر ئائىدىيەت ھېسسىنى ئويغىتىدىغان، بىر مىللەتنىڭ مىللەت بولۇشىدىكى ئەڭ مۇھىم ئامىل تىل. ھەم تىل، ئەدەبىيات دېگەن گەپ. تىل بىلەن ئەدەبىياتنىڭ مۇناسىۋىتىنى زاتەن بىلىمىز. ئەمدى ھازىر چەت ئەلگە چىققان ئۇيغۇرلار يەنە تىرىشىپ، تىرمىشىپ، چەت ئەلدىمۇ يەنە بۇ ئەدەبىياتنى قولدىن بەرمەي، يەنە تەرەققىي قىلدۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا، قازاقىستاندىكى قازاقىستان ئۇيغۇرلىرى بار، قىرغىزىستاندىكى ئۇيغۇرلىرىمىز بار. بۇلارمۇ زادى ئۇ يەرگە بارغاندىن كېيىن يەنە ئۆزلىرىنىڭكى تىلىنى يوقىتىپ قويماي، ئۆزىنىڭ ئۆرپ-ئادىتىنى يوقىتىپ قويماي، ناھايىتى ياخشى رومانلارنى، ناھايىتى ياخشى شېئىرلارنى يېزىپ كېلىۋاتىدۇ بۈگۈنگىچە. بۈگۈنگىچە يەنە ئەمدى تىرىشىپ، تىرمىشىپ، شۇ ۋەتەننىڭ سىرتىدىكى ئۇيغۇرلار يەنە قولدىن كەلگىنىچە ئۆزىمىزنىڭ تىلىمىزنى ۋە ئەدەبىياتىمىزنى داۋاملاشتۇرۇپ كېلىۋاتىدۇ. بۇنىڭدىن كېيىن تېخىمۇ ئەمدى تىرىشچانلىق كۆرسىتىشىمىزگە توغرا كېلىدۇ. بۇنى داۋاملاشتۇرىدۇ دەپ ئويلايمەن. بۇ ھازىرغىچە كەلگەن ئەمدى ئەدەبىيات مېۋىلىرىدىن قارىغان ۋاقتىدا بىزنىڭ ئۇيغۇر ئەدەبىياتىنىڭكى چەت ئەللەردىكى ئۇيغۇر ئەدەبىياتىنىڭكى دەيلى، مۇشۇلار بىلەن سېلىشتۇرغان ۋاقتىدا دۇنيا ئەدەبىياتىدىكى ئورنى قانداق سىزچە؟ ھازىر ئۇيغۇر ئەدەبىياتىدا نۇرغۇن ئەسەرلەر يېزىلدى. بولۇپمۇ بىزنىڭ ۋەتەندە ناھايىتى قىممەتلىك، ناھايىتى ئۆلمەس ئەسەرلەرنىڭ يېزىلغانلىقىنى كۆرىمىز. ئەمما بۇ ئەسەرلىرىمىز دۇنيا ئەدەبىياتىدىن كېيىن قالغان دېيىشكە قەتئىي بولمايدىغان ئەسەرلەر بولغان بولسىمۇ، گەرچە شۇنداق ئېسىل ئەسەرلەر بولۇشىغا قارىماي، بىلىنمەيدۇ. نېمىشقا بىلىنمەيدۇ؟ چۈنكى بىزنىڭ دۆلىتىمىز چەت ئەللەر بىلەن بولغان مۇناسىۋەتنى بەكمۇ كۆپ قىلالمىغان، يەنە دۆلەتنىڭ سىياسىتى سەۋەبى بىلەن. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ يازغۇچى شائىرلىرىمىزنىمۇ ھېچكىم بىلمەيدۇ، تونۇمايدۇ. بەلكىم تونۇيدىغانلىرى چىقتى بىر ئىككى تال، ئۇ يەتمەيدۇ. مەسىلەن، چىڭگىز ئايتماتوۋ قىرغىز ئەدەبىياتىدا ناھايىتى گۈزەل، خەلقنىڭ ھەقىقىي ھاياتىنى ئىپادىلىگەن، ھەقىقىي ھېس-تۇيغۇلىرىنى ئىپادىلىگەن رومانلىرى بىلەن ناھايىتى داڭلىق بىر يازغۇچى بولدى. پەقەت قىرغىز ئەدەبىياتىدا ئەمەس، ئومۇمىي تۈرك ئەدەبىياتىدا، دۇنيا ئەدەبىياتىدا ناھايىتى مۇھىم ئورۇنغا ئىگە بولدى. بىزدە چىڭگىز ئايتماتوۋدىن كېيىن قالغۇدەك دەرىجىدە تەرەققىي قىلمىغان بىر ئەدەبىيات يوق. بىزنىڭ ئەسەرلىرىمىزمۇ، مەن بۇ يەردە چىڭگىز ئايتماتوۋنى تۆۋەن كۆرگىنىم ئەمەس. چىڭگىز ئايتماتوۋ ناھايىتى بەدىئىي قىممىتى يۇقىرى بولغان ئەسەرنى ياراتتى. بىزدىمۇ مۇشۇنداق يازغۇچىلار بار دېمەك ئىستىدىم. ئەمما بىزنىڭكىلەر ئۇنچىلىك بىلىنمەيدۇ. مەسىلەن، چىڭگىز ئايتماتوۋنىڭ رومانلىرى 175 تىلغا تەرجىمە قىلىندى. شۇنىڭ بىلەن داڭلىق بولۇپ، ئۇنى ھەممە ئادەم بىلىدىغان بولدى. بىزنىڭ ئەسەرلىرىمىزنى پەقەت ئۇيغۇرلار ئۆزى ئوقۇيدۇ، ئۆزىمىزنىڭ ئىچىدىلا قالىدۇ. ھەتتا ئۆزىمىزمۇ ھەممىسىنى ئوقۇپ كېتەلمىدۇق دېيىشكە بولىدۇ. پۈتۈن ئەسەرلەرنى، پۈتۈن رومانلارنى باشتىن ئاخىر ھەممە ئادەم ئوقۇپ كېتەلمەيدۇ. ھەقىقەتەن ناھايىتى جىق ئەسەر بار. لېكىن بۇ ئەسەرلەرنىڭ تونۇتۇلۇشى يېتەرلىك ئەمەس. بۇنىڭ ئۈچۈن بىزنىڭ ئەسەرلىرىمىزنىڭمۇ باشقا تىللارغا تەرجىمە قىلىنىپ، چەت ئەللەردە بەلگىلىك ئورۇنغا ئىگە بولۇشى كېرەك. چەت ئەللەردىكى ئۇيغۇرلارنىڭ ياراتقان ئەدەبىي ئەسەرلىرى، سىز ئابايام دەپ ئۆتكەندەك، قىرغىزىستاندا بار. بۇ، ئۇ يەردە ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭكى ئەدەبىيات بىلەن مەشغۇل بولۇش ئەھۋالىغا قاراپ ۋە نوپۇسىنىڭ ئاز كۆپلۈكىگە قاراپ ئىجاد قىلىنغان دېيىشكە بولىدۇ. چۈنكى قىرغىزىستاندا 2005-يىلدا بىر كىتاب نەشر قىلىندى، ھازىرقى زامان ئۇيغۇر ئەدەبىياتى. بۇ قىرغىزىستاندا ياشىغان، قىرغىزىستاندا ئەسەر بەرگەن، ئەسەر ئىجاد قىلغان يازغۇچى ۋە شائىرلارنى تونۇشتۇرغان ۋە ئۇلارنىڭ ئەسەرلىرىدىن بەزى ئۆرنەكلەرنى باسقان بىر كىتاب. بۇ كىتابنى قىرغىزىستاندا شۇ ئۇيغۇر تىلى ۋە ئەدەبىياتى بىلەن مەشغۇل بولغان باۋدۇنوۋ ئىسىملىك بىر، ئىسمىنى خاتا دەپ قويمىغان بولۇشى مۇمكىن دەپ ئويلاۋاتىمەن. بەزى ئىسىملارنى ئەقلىم كەلمەي قالىدۇ. شۇ كىشىنىڭ تۈزگەن كىتابى. بۇ كىتابقا قارايدىغان بولساق، يەنە ئۇيغۇر ئەدەبىياتىنىڭمۇ قىرغىزىستاندا خېلى تەرەققىي قىلغانلىقىنى كۆرىمىز. ئەمما بۇ كىتاب 2005-يىلدا بېسىلغان. ئۇنىڭدىن بۇرۇن ئۇيغۇر ئەدەبىياتى بىلەن مۇناسىۋەتلىك مۇنداق بىر كىتابنىڭكى بېسىلمىغانلىقىدىن سۆز ئېتىدۇ كىتابتا. بۇ قىرغىزىستاندا ئۇيغۇرلارنىڭ تىلىنىڭ ۋە ئەدەبىياتىنىڭ قازاقىستاندىكىدەك كۆپ ئىشلىتىلمىگەنلىكىنىڭ سەۋەبى بولۇشى مۇمكىن دەپ قارايمەن. چۈنكى قازاقىستاندا ئۇيغۇرلارنىڭ مەكتەپلىرى بار. بىزنىڭ ۋەتەندىكىگە ئوخشاش، ۋەتەندىكى بۇرۇنقى ئەھۋالغا ئوخشاش دەيلى. ئۇيغۇر تىلىدا مائارىپ ئېلىپ بېرىلىدۇ، بېرىلغان كېيىنكى ۋاقىتلارغىچە، يېقىنقى ۋاقىتلارغىچە. قىرغىزىستاندا بۇنداق بىر ئىمكان يوق ۋە قىرغىزىستاندىكى ئۇيغۇرلارنىڭ نوپۇسىمۇ قازاقىستاندىكىگە ئوخشاش كۆپ ئەمەس. ئۇنىڭدىن باشقا قىرغىزىستاننىڭكى مەتبۇئات ئىشلىرىمۇ بەكمۇ تەرەققىي قىلىپ كەتمىگەن. 1900-يىللارنىڭ بېشىدىلامكىن قىرغىزىستاندىكى قىرغىزلارمۇ ئۆزىنىڭ ئەسەرلىرىنى تاشكەنتتە، ئالمۇتادا چىقىدىغان گېزىت-ژۇرناللاردا باستۇرغان. ئۇلارنىڭ مەتبەئەلىرى ئۇنچىلىك كۆپ تەرەققىي قىلىپ كەتمىگەن. ئەمما ئالمۇتا بۇنىڭدىن پەرقلىق. ئالمۇتادا ھەم بىر ئەدەبىي مۇھىت بار. ھەم ئالمۇتادىكى ئۇيغۇرلارنىڭكى سانىمۇ كۆپ، ياشاۋاتقان كىشىلەرنىڭ سانىمۇ، ۋە بۇ سوۋېتلار بىرلىكىگە باغلىق ۋاقىتتا سوۋېتلارنىڭكى ئۇيغۇرلارغا قاراتقان سىياسىتىدە، دەيلىككى، بىر ئەدەبىيات سەنئەت بىرلەشمىسى قۇرۇلدى. بۇ بىرلەشمىنىڭ ئەزالىرىدىن ۋەكىللەر سايلاپ چىقىلىپ، بۇ ۋەكىللەر يىغىنغا قاتنىشىدۇ ياكى ھەرقانداق بىر پائالىيەت قىلىدۇ. سوۋېتلار خىتايلار بىلەن بولغان مۇناسىۋىتىنى، ئۇلار بىلەن مەيلى ياخشى دوست بولغان كۈنلىرىدە بولسۇن، مەيلى دۈشمەنلىشىپ كەتكەن كۈنلىرىدە بولسۇن، خىتايلار بىلەن بولغان مۇناسىۋىتىدە ئۇيغۇرلارنى ناھايىتى كۆپ قوللانغان. بۇنى بىز ئەدەبىياتچىلارنىڭ ھاياتىدىمۇ كۆرەلەيمىز. ئۇيغۇرلار، ئالمۇتادىكى ئۇيغۇرلارغا ئىمكانلارنى، سانلارنى بېرىش جەھەتتىمۇ، چۈنكى ئۇ يەردە ئۇيغۇرلارنىڭ نوپۇسى بەك كۆپ بولغىنى ئۈچۈن، بەزى ئىمكانلارنى بەرگەن. ئۇيغۇرلارنىڭكى ئۇيغۇر تىلى ئىنستىتۇتىنى ئېچىشقا رۇخسەت بەرگەن. ۋە بۇنى قىلالايدىغان ئۇيغۇرلارمۇ بولغىنى ئۈچۈن ئوقۇغان، ئىستەكلىك، ئۇنىڭدىن كېيىن دېگىنىمدەك، نوپۇسى ناھايىتى كۆپ بولغىنى ئۈچۈن ئاشۇ ئالمۇتىدىن غۇلجىغىچە بولغان بىر غۇلجا يولى دەپ ئاتىلىدىغان يولنىڭ ئىككى تەرىپى پۈتۈنلەي ئۇيغۇرلارنىڭ يېزىلىرى. ئاشۇنداق بىر ئەھۋال بولغاندىن كېيىن ئۇيغۇرلارنىڭ مەكتەپ ئېچىش ئىشلىرىمۇ 1960، 70-يىللار بىلەن باشلانغان ئۇيغۇر تىلىدا مەكتەپ. ئۇيغۇر تىلى ئىنستىتۇتىدا ئوقۇغان ئوقۇتقۇچىلار، ئۇيغۇر ئوقۇتقۇچىلار بۇ مەكتەپلەردە ئىشلەشكە باشلىغان. دۆلەت مۇشۇنداق ئىمكانلارنى تونۇغان. شۇنىڭ بىلەن ئۇيغۇر ئەدەبىياتى قازاقىستاندا قىرغىزىستانغا قارىغاندا تېخىمۇ راۋاجلانغان دەپ ئېيتىشقا بولىدۇ. ئۇيغۇرلارنىڭ ئىچىدە رۇسچە ئەسەرلەر بەرگەن يازغۇچىلارمۇ بار. ئەمما ئۇيغۇرچە ئەسەر بەرگەن يازغۇچىلارنىڭ سانى تېخىمۇ كۆپ. بىزنىڭ ۋەتىنىمىز بىلەن بۇ ئوتتۇرا ئاسىيا، ھازىر ئوتتۇرا ئاسىيا دەپ ئاتىلىۋاتقان تۈركىستان جۇغراپىيەسىدىكى ئۇيغۇرلارنىڭ مۇناسىۋىتىگە قارايدىغان بولساق، ئەسلىدە بۇلارنىڭ بىر-بىرىدىن ھېچبىر ۋاقىت ئايرىلمىغانلىقىنى كۆرەلەيمىز. چۈنكى تىل بىلەن مۇناسىۋەتلىك ئەمگەكلەرنى قىلغان ۋاقىتتىمۇ نېمىلەرنى قىلىنغانلىقىنى كۆردۇق. ئالمۇتادىكى ئۇيغۇرلار كىرىل ئېلىپبەسىنى قوبۇل قىلغاندىن كېيىنمۇ، بىزنىڭ ۋەتىنىمىزدىكى ئۇيغۇرلارنىڭ ئەرەب ئېلىپبەسىنى ئىشلىتىۋاتقانلىقىنى بىلگىنى ئۈچۈن بۇ ئېلىپبە بىلەن بەزى ئەسەرلەرنى بېسىپ يوللىغانلىقىنى كۆرىمىز. بۈگۈن ھازىرقى ۋاقىتتىن ئېلىپ ئېيتساق، يەنە قىرغىزىستاندىكى ئۇيغۇرلارنىڭ دۆلەتنىڭ رەسمىي تىلى رۇسچە ۋە ئىشلىتىۋاتقان ئېلىپبەسى كىرىل ئېلىپبەسى بولغان ئەھۋالدىمۇ، سلاۋيان يېزىقى دەيمىزغۇ، شۇ ئېلىپبە بولغان ئەھۋالدىمۇ يەنە ئۇيغۇر ئەدەبىياتى بىلەن مۇناسىۋەتلىك كىتابنى كونا يېزىقتا، بىزنىڭ ۋەتەندە ئىشلىتىۋاتقان كونا يېزىق ئەرەب ئېلىپبەسى بىلەن باسقانلىقىنى كۆرىمىز. بۇنى ئالمۇتادىكى ئۇيغۇرلارمۇ قىلىۋاتىدۇ. بۇنىڭدىن قارىغاندا، بۇ ئەدەبىيات ھېچبىر ۋاقىت بىر-بىرىدىن ئايرىلىپ كەتكەن، ئۈزۈلۈپ كەتكەن، ئۆز بېشىغا، يەنى پەرقلىق مەملىكەتلەردە ئۆز ئالدىغا ئېلىپ بېرىلىۋاتقان بىر ئەمگەك ئەمەس ئەسلىدە. دەرد ئورتاق دەرد، مەقسەت ئوخشاش. شۇنىڭ ئۈچۈن مۇمكىن قەدەر بىزنىڭ ۋەتەندە ئىشلىتىۋاتقان ئېلىپبەنى ئىشلىتىشكە تىرىشىۋاتىدۇ ئۇ يەردىكى ئۇيغۇرلار، تىرىشىپ كەلدى ھازىرغىچە. بىزنىڭ ۋەتەندىكى ئەھۋال قانداق دېگەن ۋاقىتتا، بىزنىڭ ۋەتەندە يەنە شەرت-شارائىت يار بەرگەن ۋاقىتتا، بۇ چەت ئەلدىكى، بولۇپمۇ نوپۇس سانى ناھايىتى كۆپ بولغان قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستاندىكى ئۇيغۇرلار بىلەن بولغان مۇناسىۋەتنى ناھايىتى كۈچلۈك تۇتۇشقا تىرىشقانلىقلىرىنى كۆرىمىز. نۇرمۇھەممەت زاماننىڭ 1995تە ئېلان قىلىنغان كىتابى بار، ئۇيغۇر ئەدەبىياتى. بۇ كىتاب بىر نەچچە بۆلۈمگە بۆلۈنگەن، قەدىمكى ئۇيغۇر ئەدەبىياتى، ھازىرقى ئۇيغۇر ئەدەبىياتى، بۈگۈنكى ئۇيغۇر ئەدەبىياتى قاتارلىق. بۇ كىتابتا ھازىرقى ئۇيغۇر ئەدەبىياتى قىسمىدا مەخسۇس چەت ئەللەردىكى ئۇيغۇرلار، يەنى سوۋېتلەردىكى ئۇيغۇرلارنىڭ ئەدەبىياتى دەپ بىر بۆلۈمنى ئايرىغان. بۇ بۆلۈمدە قازاقىستاندا يېتىشكەن ئۇيغۇرلارنىڭ، داڭلىق يازغۇچىلارنىڭ ھاياتلىرىنى تونۇشتۇرغان، ئەسەرلىرىدىن بەزى ئۆرنەكلەرنى بەرگەن. بۇ ناھايىتى ئەھمىيەتلىك بىر ئەمگەك. چۈنكى بىزنىڭ ۋەتەندە چەت ئەلدىكى ئۇيغۇرلار بىلەن بولغان مۇناسىۋەت ئۈزۈلۈپ قالغىنى ئۈچۈن، چەت ئەلدە ئۇرۇق-تۇغقىنى بارلارنىڭ جىنايەتچى ھېسابلانغانلىقىدەك بىر ئەھۋالمۇ زامان-زامان ياشانغانلىقى ئۈچۈن، بۇ مەدەنىيەت ئىنقىلابىدا شۇنداقتى، جىنايەتچى دەپ قارىلاتتى چەت ئەلدە تۇغقىنى بارلار. ھازىرقى كۈندە يەنە بۇنى كۆرۈۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈن بۇ ئەمگەك ناھايىتى قىممەتلىك. ۋەتەندىكى ئۇيغۇرلارنىڭ، چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىڭ ياراتقان ئەدەبىياتلىرىنى ئۇيغۇر ئەدەبىياتىنىڭ بىر تارمىقى قىلىپ تونۇشتۇرۇش ئىشلىرى بولغان. ئۇنىڭدىن كېيىن يەنە ئۈزۈلۈپ قالغان. 2006-يىلى بېسىلغان ئۇيغۇر ئەدەبىيات تارىخىدا ھېچقانداق چەت ئەلدىكى ئەدەبىيات كىرگۈزۈلمىگەن. كېيىنكى ۋاقىتلاردا بۇ 2009دىن كېيىن بىر ئۆزىگە كېلىش بارغۇ ئۇيغۇرلاردا. تور ئەدەبىياتى شەكىللەندى. ياشلار، بولۇپمۇ ئىچكىرىدە ئوقۇغان ياشلار، تولۇق ئوتتۇرىدىن باشلاپ ئىچكىرىدە ئوقۇغانلار بىر قىسمى كۆپلەپ ئۇيغۇر ئەدەبىياتى بىلەن مەشغۇل بولۇشقا باشلىدى. ئۇيغۇرچە ئەسەرلەر، چۈنكى ئۇ سېغىنىشنى، ئۇ ھېس-تۇيغۇنى ياشىغان ئادەم ئۆزى بىلىدۇ. كىچىك ۋاقتىدا 13، 14 ياشتا ئۆيدىن ئايرىلىپ كەتكەندىن كېيىن، ھەم تولۇق ئوتتۇرىنى ئىچكىرىدە ئوقۇپ، ھەم ئالىي مەكتەپنى ئىچكىرىدە ئوقۇپ، بۇ جەرياندا ئۆزىنىڭ مەدەنىيىتىگە، ئۆزىنىڭ ئەدەبىياتىغا، ئۆزىنىڭ تىلىغا بولغان قىزىقىش ۋە باغلىقلىق بىر مەسئۇلىيەت تۇيغۇسى ئارقىلىق ئۆزىنى كۆرسەتتى. ئەسلىدە بۇ ئۆزىنىڭ ئائىلىسىگە، ئۆزى چوڭ بولغان مۇھىتقا بولغان بىر سېغىنىشتى. نەتىجىدە تور ئەدەبىياتى دەپ بىر ئەدەبىيات شەكىللەندى. ياشلار ئولتۇرۇپ ئىنتېرنېتتا بىر نەرسىلەرنى يازىدىغان بولدى. ھېكايىلەر، شېئىرلار، رومانلار. ھەتتا بىر قىزنىڭ ھېكايىسى، رومانى 10 000 قېتىم كۆرۈلگەنلىكى ئۈچۈن ئۇ كىتابنى شىنجاڭ ياشلار ئۆسمۈرلەر نەشرىياتى باستى. شۇنداق خەۋەرلەرنى ئوقۇغانتىم مەن ئاشۇ ۋاقىتتا. ۋە كېيىنكى ۋاقىتلاردا يەنە بەزى يازغۇچىلار ئۆزبېكىستاندىكى، قازاقىستاندىكى ئۇيغۇر يازغۇچىلارنىڭ ئەسەرلىرىنى ئاختۇرۇپ، ئۇلارنىڭ ئەسەرلىرى كىرىل ئېلىپبەسى بىلەن، سلاۋيان يېزىقى بىلەن يېزىلغان، ئەمما ئۇيغۇرچە ئەسەرلەرنى ئاختۇرۇپ، ئۇيغۇرچە ژۇرناللاردا ۋەتەندە چىققان، بېسىلغان ئەھۋاللارنىمۇ كۆردۈم مەن. سانى كۆپ ئەمەس، ئەمما بۇ يەنە چەت ئەللەردىكى ئۇيغۇرلار بىلەن ۋەتەندىكى ئۇيغۇرلارنىڭ ئوخشاش بىر ئەدەبىياتنى يارىتىشقا تىرىشقانلىقىنى ۋە بىر-بىرىدىن تەسىرلەنگەنلىكىنى، بىر-بىرىدىن ئالاقىسى يوق ئەمەس، بىر-بىرى بىلەن مۇناسىۋىتى ناھايىتى قويۇق بىر مۇناسىۋەت ئىچىدە بولۇشنى ئىستەيدىغانلىقىنى كۆرسىتىپ بېرىشى نۇقتىسىدىن ئېلىپ ئېيتقاندا، ناھايىتى ئەھمىيەتلىك بىر ئەمگەك بۇلار. ئۇنىڭدىن باشقا چەت ئەللەردە ھازىر تۈركىيەدە بار ئۇيغۇر ئەدەبىياتى، نەشرىياتلار بار. بەك كۆزگە كۆرۈنۈپ كەتكەن يازغۇچىلاردىن ياش بىر شائىرنى بىلىمەن مەن تۈركىيەدە. ياش بىر يىگىت. مېنىڭكى بۇ ھەقتە ئۆزى، بولۇپمۇ چوقۇم تىلغا ئېلىش كېرەك دەپ قارىغىنىم سۆيۈنگۈل چانىشېۋ ئىسىملىك بىر ئاپىمىزنىڭكى يازغان ئەسىرى. بۇ چەت ئەللەردە يېزىلغان خاتىرە ئەسەر ئىچىدە ناھايىتى مۇھىم ئورۇن تۇتىدۇ دەپ ئويلايمەن. كېيىنكى ۋاقىتلاردا ياۋروپادىكى ئۇيغۇرلار يەنە ئۇيغۇر يازغۇچىلار جەمئىيىتىنى قۇردى. بۇ يازغۇچىلار جەمئىيىتىنىڭ ئىچىدە بىزنىڭ ۋەتەندە تونۇلغان شائىرلىرىمىزدىن چەت ئەللەردە ياشاۋاتقان بەزى شائىرلەر بار. بۇ سۆيۈنگۈل ئاپىمىزمۇ بار. سۆيۈنگۈل ئاپىمىزنىڭ ئۆزى تاتار بولسىمۇ، گەرچە ئۇيغۇر تىلىدا يازغان كۆز يېشىدا نەملەنگەن زېمىن ئىسىملىك ئەسىرى ھەم ئوتوبىيوگرافىك رومان، ھەم خاتىرە دېيىشكە بولىدۇ. ئەسلىدە ئەسەرنىڭكى مەزمۇنىغا قارىساق، يىل-يىل، بەزى يەرلىرىدە كۈن، ئاي، تارىخنى تېما قىلىپ تۇرۇپ، 1957-يىلدىن باشلاپ 1981-يىلغىچە بولغان ئارىلىقتا بېشىدىن ئۆتكەن ئىشلارنى يازىدۇ. بۇ چەت ئەلدىكى ئۇيغۇر ئەدەبىياتىنىڭ تەرەققىياتى نۇقتىسىدىن ئېلىپ ئېيتقاندا، ناھايىتى مۇھىم بىر ئەمگەك. مەيلى سۆيۈنگۈل ئاپىمىز تاتار بولسۇن، ئەسەر ئۇيغۇرچە نەشر قىلىندى، ئۇيغۇرچە يېزىپتىكەن ئەسەرنى. كېيىن تۈركىيە تۈركچىسىگە تەرجىمە قىلىندى. مەن دەرسلەردە ئۇ كىتابنى ئوقۇتۇۋاتىمەن ھازىر. رومان، ئوتوبىيوگرافىك رومان دەپ بىر رومان ئۆرنىكى. بىزنىڭ ۋەتەندىمۇ رومانلار يېزىلدى، ئەمما بىيوگرافىك رومان يېزىلدى، ئوتوبىيوگرافىك رومان كۆپ يېزىلمىدى. بىيوگرافىك رومانلار كۆپرەك مۇھىم شەخسلەرنىڭ، ئابدۇقادىر جالالىدىننىڭ يازغان ئەسەرلىرى بار. ئۇنىڭدىن كېيىن كىملەرنىڭ ھاياتلىرى، مەمتىلى ئەپەندىنىڭ ھاياتىنى رومان قىلىپ يازدى. ئابدۇخالىق ئۇيغۇرنىڭ ھاياتىنى رومان قىلىپ يازدى. بۇلار ھەممىسى بىيوگرافىك رومان تۈرىگە كىرىدىغان ئەسەرلەر. ئەمما ئوتوبىيوگرافىك رومان، ئۆزىنىڭ ھاياتىنى يازغان رومانلارنى كۆرمىدىم. چەت ئەلگە چىققان كىشىلەرنىڭ، يازغۇچىلارنىڭ بۇنى يازالىشى، ئەلۋەتتىكى، يېزىش ئىمكانىيىتىنىڭ چەت ئەلدە بولغانلىقى ئۈچۈن يېزىش ئىمكانىيىتىنىڭ بولغانلىقىدىن دەپ قارايمەن. بەلكىم سۆيۈنگۈل ئاپىمىز ۋەتەندە بولغان بولسا، بۇ ئەسەرنى يازالمايتتى ياكى يازسىمۇ باسالمايتتى. خالىدە ئىسرائىلنىڭ يازغان ئەسەرلىرى سەۋەبلىك خالىدە ئىسرائىلنىڭ ۋە بۇ ئەسەرنىڭ تەھرىرلىكىنى ياپقان، تەھرىرلىكىنى قىلغان چىمەنگۈل ئاۋۇتنىڭ قىيىن كۈنلەرنى ياشاۋاتقانلىقى ھازىرقى ۋاقىتتا بۇنى كۆرسىتىدۇ. خالىدە ئىسرائىلنىڭ يازغان ئالتۇن كەچ ئىسىملىك ئەسىرى ئەسلىدە بىر رومان، بەدىئىي قىممىتى ناھايىتى يۇقىرى بولغان رومان، ئەمما مەدەنىيەت ئىنقىلابىدىكى ئەھۋاللارنى يازغىنى ئۈچۈن بۇ گۇناھكار ھېسابلانغان. ئوخشاش تېمىنى سۆيۈنگۈل ئاپاش چەت ئەلدە بولغىنى ئۈچۈن يازالىدى ۋە بۇ ئوتوبىيوگرافىك رومان بولۇش سۈپىتى بىلەن ئۆزىنىڭ ھاياتىنى تىلغا ئالدى. ناھايىتى كۆپ ئۇچۇرلار بار ئۇ كىتابتا. بۇ ھەم بىر ئەدەبىي ژانىر بولۇش سۈپىتى بىلەن مۇھىم. ئۇيغۇر ئەدەبىياتىدا چەت ئەللەردە ئوتتۇرىغا قويۇلغان ئەدەبىيات نېۋىلىرىدىن ھەم بىر يېڭى بىر ئەدەبىي ژانىر بولۇش سۈپىتى بىلەن كۆزگە كۆرۈنىدۇ. ھەم ئۇيغۇر ئەدەبىياتىنىڭ ئۇيغۇرلارنىڭ ھەقىقىي ھاياتىنى كۆرسىتىپ بېرىش، يەنى ئۇيغۇرلارنىڭ تۇرمۇشىنىڭ بىر ئەينىكى بولۇش سۈپىتى بىلەن مۇھىملىقىنى تىلغا ئالغان ۋاقتىمىزدا، بۇ ئەسەر يەنە ناھايىتى مۇھىم ئورۇندا تۇرىدۇ. بۇ ئەسەرنىڭ ئىنگلىزچىغا تەرجىمە قىلىنغانلىقىنى ئاڭلىغانتىم. ئەسەرلەرنىڭ چەت ئەل تىللىرىغا تەرجىمە قىلىنىشى تېخىمۇ كۆپ كىشىلەرنىڭ ئۇيغۇر ئەدەبىياتىنى بىلىشى ۋە ئۇيغۇر يازغۇچى ۋە شائىرلىرىنى تونۇشىغا سەۋەب بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇيغۇر ئەدەبىياتىنى خەلقئارالاشتۇرۇش، ئۇيغۇر ئەدەبىياتىنىڭ ھەقىقىي لايىق قەدىر-قىممىتىنى تېپىشى ئۈچۈن بىزنىڭ كۆپ تىل بىلىدىغان، چەت ئەللەردە يېتىشكەن ياشلىرىمىز مۇھىم رول ئوينايدۇ. قانچىلىك كۆپ ئەسەر تونۇتۇلسا، بىزنىڭ ئەدەبىياتىمىزمۇ شۇنچىلىك كۆپ تىلغا ئېلىنىدۇ، تونۇتۇلىدۇ دېگەن گەپ. ئەۋەت، توغرا دەيسىز، راھىلە. بىزنىڭكى ئەسلىدە ئەدەبىيات رومانچىلىقىمىزدا بولۇپمۇ، ئەمدى دۇنيا سەۋىيەسىدە دەپ قارايمەن مەن. مۇشۇ خالىدە ئىسرائىلنىڭكى رومانلىرى ھەقىقەتەن قايتا-قايتا كەچمىش رومانىنى قايتا-قايتا ئوقۇپ كەتتىم، ئالتۇن كەش. سەۋىيە بەك يۇقىرى، ئىپادىلەش شەكلى ئاجايىپ ئېسىل. ئۇنىڭدىن كېيىن پەرھات تۇرسۇن، پەرھات تۇرسۇنمۇ ناھايىتى ئۆتكۈر، قەلىمى بەك ئۆتكۈر. ئۇ پەرھات تۇرسۇننىڭ ئەسەرلىرىنىڭكى ھازىر ھېلىقى سەۋىيەسى بەك ئالدىدا دەپ ئويلايمەن. بەزى ئاشۇنداق تارىخىي شەخسلەر شۇنداق بولىدىكەنچۇ، ھېلىقى ياشىغان چاغدىن ھالقىپ كېتىدىغان ئادەملەر بولىدىكەن. پەرھات تۇرسۇننى مەن شۇنداق دەپ ئويلايمەن. ئۇنىڭدىن كېيىن زوردۇن سابىرنىڭكى ئەسەرلىرى، بۇلارنىڭ ھەممىسى قارايدىغان بولساق، دۇنيا سەۋىيەسىگە ئاللىقاچان كېلىپ بولغان ناھايىتى ئېسىل، نادىر ئەسەرلىرىمىز. ئۇنىڭدىن كېيىن چىڭگىز ئايتماتوۋنىڭكى ئەسەرلىرىنى دەپ ئۆتۈپ كەتتىڭىز، دۇنياغا تونۇلالىغان دەپچۇ. چىڭگىز ئايتماتوۋمۇ رۇسچە يازغان ئەسەرلىرىنى، ئەسلى قىرغىز تىلىدا يازمىغان. ئەمدى دۇنيا ئەدەبىياتى تارىخىدىن قارايدىغان بولساق، نوبېل ئەدەبىيات ئۆدۈلىنى ئالغان گارسىيا ماركوز دەيمىز، نەجىپ ماھپۇز دەيمىز. بۇلارمۇ ھەممىسى ئۆزىنىڭ ئانا تىلىدا يازغان ئەسلى. ئەمدى بەلكى ھېلىقى مۇستەقىل دۆلەت بولۇشنىڭكى نېمىسى باشقىچە ئەمدى. مۇستەقىل دۆلەت بولغان ۋاقتىدا ئەمدى خەلقئارالىق مۇناسىۋەتلەر يەنە باشقىچە بولىدۇ. ئەسلى ئەمدى ئانا تىلدا ناھايىتى نادىر ياخشى ئەسەرلىرىمىز بار. ھازىرغىچە ئەمدى بىزنىڭكى چوقۇم باشقا بىر تىلغا تەرجىمە قىلىپ، ئۇلارنى خەلقئاراغا سۇنۇشىمىزغا توغرا كېلىدۇ. چۈنكى بىز ھېلىقى چەمبەردىن چىقىپ كېتەلمىدۇقچۇ، ئەمدى نۇرغۇن چەكلىمىلەر بولغاندىن كېيىن بىزنىڭكى بىۋاسىتە ھېلىقى دۇنيا بىلەن ئالاقىلىشىش، ئۇچرىشىش پۇرسىتىمىز بەك بولمىدى. بۇ جەھەتتىن سىزگە، سىزنىڭ دېگەنلىرىڭىزنىڭ ھەممىسىگە قوشۇلىمەن. لېكىن ئەمدى بىزنىڭ ئەدەبىياتىمىزنىڭكى دۇنيا سەۋىيەسىدە ئىكەنلىكىنى ۋە ھەتتا دۇنيا سەۋىيەسىدىن ئېشىپ كەتكەنلىكىنى مەن ئۆزۈم شەخسەن شۇنداق ئويلايمەن. ئەمدى سىز ژانىر دېدىڭىز، ئوتوبىيوگرافىك، ئۆزىنىڭكى ئۆز ھاياتىنى يازغان بولسا، ئوتوبىيوگرافىك بولىدۇ ياكى باشقا بىرسىنىڭ ھاياتىنى يازغان بولسا، بىيوگرافىك ئەسەر بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن تارىخىي رومان دەيمىز. بىز ئەمدى ئۇيغۇر يازغۇچىلىرىنىڭكى بەزى ئەسەرلىرىگە قارايدىغان بولساق، بىرلا ژانىردا ھېلىقى تەرەققىي قىلمىغانلىقىنى ياكى بەزى ھېلىقى چەت ئەلدىكىگە قارايدىغان بولساق، بىر خىل ئەدەبىيات ژانىرىنى ناھايىتى ئېنىق، بۇ ئادەم بىيوگرافچى، مۇشۇ ساھەدە تەرەققىي قىلدۇرغان ئۆزىنىڭ قابىلىيىتىنى. ئۇيغۇر قارايدىغان بولساق، بۇ ئەدىبلەرنىڭكى ھېلىقى قايسى ژانىردا ئەسەر يېزىۋاتقانلىقىنى تازا بەزىدە ئاڭقىرالماي قالىمىز. سىزمۇ شۇنداق دەپ قارامسىز؟ شۇنداق، چۈنكى بىر يازغۇچى مەخسۇس بىر ژانىرنى تۇتۇپ، باشتىن-ئاخىر ھاياتىنىڭ، ئەدەبىي ئەسەرگە باشلىغان كۈندىن باشلاپ، ھاياتىنىڭ ئاخىرىغىچە ئوخشاش بىر ژانىردا ئەسەر يازغان دېيىشكە بولمايدۇ. ھەم شېئىر، ھەم نەسر، ھەم ھېكايە، ھەم رومان قاتارلىق پەرقلىق ژانىرلاردىن ئەسەرلەر يېزىۋاتقان يازغۇچىلارنى كۆرىمىز. بۇنىڭدا بەلكىم يازغۇچىنىڭكى ئۆزىنىڭكى كۆز قارىشى مۇھىمدۇر بەلكى. قايسى ژانىرنى ئۆزىگە كۆپرەك يېقىن ھېس قىلىدۇ ياكى ئۆزىنىڭ ھېس تۇيغۇلىرىنى قايسى ژانىر ئارقىلىق ياخشى ئىپادىلەشكە، ئىپادىلەيدىغانلىقىنى ئويلىغان بولسا، شۇنى يازغان بولۇشى مۇمكىن. ئەمما بىزنىڭ ئۇيغۇر ئەدەبىياتىدا ناھايىتى باي بىر شەكىللەرنىڭ بارلىقىنى كۆرىمىز، ژانىر نۇقتىسىدىن ئېلىپ ئېيتقاندا. ئەدەبىي تەنقىد يەنە مۇھىم ئورۇندا بىزنىڭكى ئۇيغۇر ئەدەبىياتىدا. ئەدەبىي تەنقىدنى بۇرۇن باشقا كىشىلەرمۇ قىلغان، ئەمما كېيىنكى ۋاقىتلاردا يالقۇن روزى ناھايىتى كۆپ ۋە ئۆتكۈر ئەسەرلىرى بىلەن تېخىمۇ بەك پارلىغان بىر يازغۇچى. يالقۇن روزىنىڭ ئەسەرلىرىگە قارايدىغان بولساق، ئەدەبىي تەنقىدتىن باشقا ھېكايە، رومان قاتارلىق ژانىرلاردا ئەسەر بەرمىگەنلىكىنى كۆرىمىز. يالقۇن روزىنىڭ ئەسەرلىرى ئاساسەن ئەدەبىي تەنقىد. بۇ ئەدەبىي تەنقىد ناھايىتى جەسۇر ئەسەرلەرنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بىۋاسىتە باشقىلارنىڭ ئەسەرلىرىگە ۋە يا باشقىلارنىڭ ئۇيغۇر ئەسەرلىرى ئۈستىدىكى باھالىرىغا قارىتا يېزىلغان ئەسەرلىرىمۇ بار. يالقۇن روزىنىڭ ئەسەرلىرىنى تۆت-بەشتەك كىتاب چىقتى ھازىرغىچە دەپ بىلىمەن مەن. بەلكىم مېنىڭ بىلىدىغانلىرىم شۇنچىلىكتۇ. ناھايىتى ئۆتكۈر ماقالىلەر بار. بۇنىڭغا قارايدىغان بولساق، يەنى بەزى يازغۇچىلارنىڭ پەقەت بىرلا ئەدەبىي ژانىرنى ئىزچىل ئىجاد قىلغانلىقىنى كۆرىمىز. ئەمما ئومۇمىي جەھەتتىن ئېيتقاندا، پەرقلىق ژانىرلارنى ئىجاد قىلغان يازغۇچىلارنىڭ سانى تېخىمۇ كۆپ دېيىشكە بولىدۇ. ھە، سىز دېگەندەك، ھەم شائىر، ھەم ھېكايە يازغان، ھەم رومان يازغان بىزنىڭ ئەدىبلىرىمىزمۇ ئاز ئەمەس. بۇ ئۇيغۇر ئەدەبىياتىدىن قارايدىغان بولساق، ئەمدى ئەدەبىيات دېگەن ئەسلى ھېلىقى ھاياتنىڭكى كارتىنىسى دەپ قويىمىزغۇ، ھاياتنى ئەكس ئەتتۈرۈش كېرەك. ھاياتتا نېمە، قانداق ياشاۋاتقان بولسا، بىر مىللەت شۇ مىللەتنىڭكى ھاياتىنى ئەينەن ئەكس ئەتتۈرۈپ بېرىدىغان ئالاھىدىلىكىمۇ بار. ئۇيغۇر رومانچىلىقى بولسۇن، مەيلى شېئىر بولسۇن، مەيلى باشقا ژانىرلار بولسۇن، ئۇيغۇر مەدەنىيىتىنىڭكى بۇ ئالاھىدىلىكلىرىنى سىزچە ھازىرغىچە ئىزچىل ئۇيغۇر ئەدەبىيات ساھەسى ئەكس ئەتتۈرۈپ بېرەلىدى ياكى ئۇيغۇر مەدەنىيىتى ئۈچۈن تولۇق خىزمەت قىلالىدى دەپ قارامسىز؟ ئەلۋەتتە، تولۇق خىزمەت قىلالىدى. چۈنكى مەن شۇنداق قارايمەن. چۈنكى ئۇيغۇر ئەدەبىياتى ئۇيغۇرلارنىڭ ئەۋلادتىن ئەۋلادقا ئوخشاش بىر كۈلتۈر مۇھىتىدا داۋام قىلىشىنى، ئوخشاش ئۆرپ-ئادەتلەردە داۋام قىلىشىنى، قايسى قىممەتلەرنىڭ تېخىمۇ كۆپ ئەھمىيەت بېرىلگەنلىكىنى ئۆگىنىشىنى كېيىنكى ئەۋلادلارنىڭ ۋۇجۇدقا چىقارغان بىر تۈر ئەدەبىي ئەسەرلەر. دەيلىككى، كېيىنكى ۋاقىتلاردا بۇ ئىچكىرىدە ئوقۇغان ئوقۇغۇچىلاردىن ئۆرنەك بېرەيلى. تولۇق ئوتتۇرىنى ئىچكىرىدە ئوقۇغان بىر ئوقۇغۇچى ئۇيغۇر رومانىنى ئوقۇغان ۋاقىتتا، ئۇيغۇرلارنىڭ ھېس-تۇيغۇلىرىنى، ئۇ رومانلاردا تىلغا ئېلىنغان ئۆرپ-ئادەتلەرنى ئوقۇيدۇ. بۇ ئۆگەنگەن نەرسىلىرى، ئوقۇغان نەرسىلىرى، ئوقۇغان كىشى ئىستىسۇن ياكى ئىستىمىسۇن، بۇنىڭ بەلكى ئۆزى پەرق ئەتمەستىن، بۇ كۈلتۈر ئۇنىڭغا سىڭگەن بولىدۇ. ئۇيغۇرلارنىڭكى، دەيلىكى، داستىخاندا ئولتۇرغاندا قانداق قىلىدۇ؟ قانداق ئۆرپ-ئادەتلىرى بار؟ بۇ رومانلاردا ئىنسانلارنىڭ ھاياتىنى، كۈندىلىك تۇرمۇشىنى تەسۋىرلىگەن ۋاقىتتا، مۇشۇنداق بەزى دېتاللار، ئەلۋەتتە، ئوقۇغان كىشىگە تەسىر قىلىدۇ ۋە ئۇ ئاستا-ئاستا ئۆزلىشىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇيغۇر مەدەنىيىتىنىڭ داۋاملىشىشى، ئۇيغۇر ئۆرپ-ئادەتلىرىنىڭ باشقا مىللەتلەرنىڭ ئۆرپ-ئادىتىگە ئۆزگىرىپ كەتمەسلىكى، ئۆزىنىڭ خاسلىقىنى قوغداپ قېلىشى قاتارلىق جەھەتلەردە ئۇيغۇر ئەدەبىياتى ناھايىتى مۇھىم رول ئۈستلىنىدۇ. ئەلۋەتتىكى، ئۇيغۇر تىلىنىڭ داۋامى، ئۇيغۇر تىلىنىڭ تېخىمۇ ئاكتىپ ئىشلىتىلىشى جەھەتتىن ئېلىپ ئېيتقاندا، ئەدەبىي ئەسەرلەر ۋاز كېچىلمەس. يەنى ئەدەبىي ئەسەرنىڭ رولى ناھايىتى چوڭ، قىممىتى ناھايىتى يۇقىرى. ئۇنىڭدىن باشقا ئۇيغۇر مەدەنىيىتى ۋە ئۇيغۇر ئۆرپ-ئادەتلىرى نۇقتىسىدىن ئېلىپ ئېيتقاندىمۇ، دېگىنىڭىزدەك، ئۇيغۇر ئەدەبىياتىنىڭ، ئەدەبىي ئەسەرلەرنىڭ ناھايىتى مۇھىم رولى بار. ئەسلىدە، ئەدەبىيات بىر مىللەتنىڭ داۋام قىلىدىغانلىقىنىڭ ۋە يا قىلمايدىغانلىقىنىڭ بىر ئىپادىسى دېيىشكە بولىدۇ. چۈنكى يېزىق بار بولغان مۇددەت ئىچىدە، يازغۇچىلار يېتىشىپ چىققان مۇددەت ئىچىدە، ئەدەبىي ئەسەرلەر ئىجاد قىلىنىدۇ ۋە بۇ ئەدەبىي ئەسەرلەر ئۇ مەدەنىيەتنى قوغداپ، ئەۋلادتىن ئەۋلادقا يەتكۈزۈپ بېرىش ۋەزىپىسىنى كۆرىدۇ. بۇ سۆزلۈك ئەدەبىيات، يەنى خەلق ئەدەبىياتى، فولكلور دەيمىزغۇ، سۆزلۈك ئەدەبىياتتىمۇ ئەسلىدە ئوخشاش نەرسىلەرنى كۆرۈشكە بولىدۇ، ئوخشاش ۋەزىپە ئۆتەيدۇ سۆزلۈك ئەدەبىياتمۇ، ئەمما يېزىلى ئەدەبىيات تېخىمۇ بىر بەدىئىي قىممىتى يۇقىرى بولغان ئەسەر بولغىنى ئۈچۈن ھەم تىلنىڭ تەرەققىياتىغا، تىلنىڭ ئۆزلىشىشىگە ھەم مەدەنىيەتنىڭ ۋە كۈلتۈرنىڭ ئۆزلىشىشىگە ياردەم قىلىدۇ. داۋاملىشىشىدا ناھايىتى مۇھىم. سىز ئەمدى داۋاملىشىش، ئەدەبىياتنىڭكى داۋاملىشىشى بىر ياكى قانداقلىقى، بىر مىللەتنىڭكى بۇنىڭدىن كېيىن مەۋجۇت بولۇپ تۇرامدۇ ياكى يوقاپ كېتەمدۇ دېگەننىمۇ ئەكس ئەتتۈرىدۇ دېدىڭىز. مۇشۇ نۇقتىدىن چىقىش قىلىپ قارايدىغان بولساق، ئۇيغۇر ئەدەبىياتىنىڭكى داۋاملىشىشى ۋە تەرەققىي قىلىشى ئۈچۈن بۇندىن كېيىن نېمىلەرنى قىلىشىمىز كېرەك؟ ئەمدى بېشىمىزغا كەلگەن پاجىئەنى يەنە قايتا بۇ يەردە دەپ ئولتۇرالمايمەن. چۈنكى ھازىر ناھايىتى ھالقىلىق بىر پەيتتە تۇرۇۋاتىمىز. ئەدەبىيات ئۈچۈن سىز دېگەنگە ئوخشاش نۇرغۇن شۇ جەمئىيەتتە بار بولغان كىشىلىرىمىز ئۆزىنىڭ ئانا تىلى بىلەن يېتىشىشى كېرەك. ئۇ ئانا تىلنىڭكى، تىلنى ئىشلىتىشنى بىلىشى كېرەك. ناھايىتى كۆپ جەھەتتە بۇ تىلنى ئىشلىتىش كېرەك. بۇ تىلنىڭ ئىشلىتىش دائىرىسى كېڭىيىشى كېرەك. نۇرغۇن كىتابلار يېزىلىشى كېرەك. ئۇنى ئوقۇيدىغان كىتابخانىلارنىڭ بولۇشى كېرەك. مۇشۇ نۇقتىلاردىن ئالغان ۋاقتىدا بىز نېمىلەرنى قىلىشىمىز كېرەك؟ بۇ ئەدەبىياتنى، ئۇيغۇر ئەدەبىياتىنى ساقلاپ قېلىش ۋە تەرەققىي قىلدۇرۇش ئۈچۈن. ھازىرغىچە مېنىڭ دىققەت قىلغىنىم، ھازىرغىچە قىلىۋاتقان ئىشلار ناھايىتى ياخشى ۋە مۇۋەپپەقىيەتلىك ئىشلار قىلىندى. بۇلارنىڭ بىرسى بۇ كىتابلارنىڭكى PDF قىلىنىپ ئورتاقلىشىشى. قولىدا كىتاب بار، ئەدەبىي ئەسەر بار ھەممە ئادەم تور بەتلەرگە قويۇپ بۇنى، ئېل كىتاب تورى دەپ بىر تور بەت ناھايىتى مۇھىم ۋەزىپىلەرنى ئىجرا قىلىۋاتىدۇ ھازىرغىچە. ناھايىتى كۆپ ژۇرنال ۋە كىتاب PDF ھۆججىتى قىلىپ بۇ تور بەتلەرگە قويۇلدى. بۇ ناھايىتى ئەھمىيەتلىك ۋە قىممەتلىك بىر پىداكارلىق. بۇ كىتابلارغا ھەممە ئادەمنىڭ ئېرىشەلىشىنى، قولغا كەلتۈرۈشنى مەقسەت قىلغان. بۇ ناھايىتى مۇھىم بىر ئەمگەك. ئۇنىڭدىن كېيىن سەسلىك كىتاب دەپ ئاۋازلىق كىتاب ھۆججەتلىرىنى تەييارلاۋاتىدۇ. بىزنىڭ ياشلىرىمىز، پىداكار خانىم-قىزلىرىمىز تېخىمۇ ئاكتىپ بۇ جەھەتتە. ئۇلارغا دىققەت قىلىپ كېلىۋاتىمەن. كىتابلارنى، ناھايىتى مۇھىم ئەدەبىي ئەسەرلەرنى ئاۋازغا ئېلىپ ئوقۇپ، ئۇنى ئورتاقلىشىۋاتىدۇ. بۇمۇ ئۇيغۇر تىلىنى ۋە ئەدەبىياتىنى ساقلاپ قېلىش ئۈچۈن قىلىۋاتقان مۇھىم ئەمگەكلەردىن بىرسى. بىز چەت ئەللەردە بولۇپ ياكى بۇ ۋەتەندىكى ئەھۋال بۇنداق داۋام قىلىۋەرمەيدۇ. ھەر كېچىنىڭ بىر ئايدىڭلىق ساباھ ئەتىگىنى بولىدۇ. قۇياش چوقۇم تۇغىدۇ. گۈنەش، قۇياش چىقىدۇ. قۇياش چىقىدۇ. خۇدايىم بۇيرۇسا. شۇنداق ۋاقىتتا بەلكىم ئۆزىنىڭ تىلىنى بىلمەيدىغان ياكى ياخشى بىلمەيدىغان بىر تۈركۈم كىشىلەر بىلەن قارشىلىشىمىز. بۇلار ئۈچۈن بۇ ئاۋازلىق كىتاب ناھايىتى مۇھىم رول ئوينايدۇ. ئۇنى ئاڭلاش جەريانىدا ھەم تىلنى ئۆگىنىدۇ، ھەم ئۇ مەدەنىيەتنى سىڭدۈرىدۇ ئۆزىگە. بۇ ئەمگەكلەر ناھايىتى قىممەتلىك. ئۇنىڭدىن باشقا، چەت ئەللەردە يېزىۋاتقانلار بار، ياشلىرىمىزدىن يېتىشىۋاتقانلار، ئوت يۈرەك ياشلىرىمىز بار، ئۆزىمىزنىڭ ئانا تىلىمىز بىلەن ئەسەر يېزىۋاتقان ۋە بۇ ئەسەرلەرنى بېسىۋاتقان نەشرىياتلىرىمىز بار، تەكلىماكان ئۇيغۇر نەشرىياتى قاتارلىق. بۇ ئەمگەكلەرمۇ ناھايىتى قىممەتلىك، ھازىرغىچە قىلىنىۋاتقان ئۇيغۇر ئەدەبىياتىنىڭ، ئەدەبىيات ئەلۋەتتە تىلدىن ئايرىلالمايدۇ. ئۇيغۇر تىلى ۋە ئۇيغۇر ئەدەبىياتى بىلەن مۇناسىۋەتلىك مۇشۇنداق قىممەتلىك ئەمگەكلەر قىلىپ كېلىنىۋاتىدۇ ھازىرغىچە. ئۇنىڭدىن كېيىن چەت ئەللەردىكى بالىلارنىڭ، كىچىك بالىلارنىڭ ئۇيغۇر تىلىنى ئۆگىنىشى، ئۇيغۇر ئەدەبىياتىنى تونۇشى ئۈچۈن يەنە بەزى پىداكارلىقلار داۋام قىلىۋاتىدۇ. ھازىر بۇ تور مەكتەپلىرى. تور مەكتەپلىرى، تور مەكتەپلىرى ئارقىلىق ئۇيغۇر تىلى ۋە ئەدەبىياتى ئۆگىتىلىۋاتىدۇ. بۇلارنىڭكى ناھايىتى قىممەتلىك ئىكەنلىكىنى تىلغا ئېلىش بىلەن بىرگە، سىستېمىلىق ۋە تېخىمۇ ئومۇملاشقان بىر شەكىلدە ئېلىپ بېرىلسا تېخىمۇ ياخشى بولىدۇ دەپ ئويلايمەن. ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇر ئەدەبىياتىنى داۋام قىلدۇرۇش ۋە يوقاپ كەتمەسلىكى ئۈچۈن، بەلكىم چەت ئەلدىكىلەرنىڭ سانى ئۇيغۇر ئەدەبىياتىنى تەرەققىي قىلدۇرۇش نۇقتىسىدىن ئېلىپ ئېيتقاندا، ۋەتەندىكى ئۇيغۇرلارنىڭ سانىدەك كۆپ بولمىغانلىقى ئۈچۈن چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىڭ سانى، يېتىشىپ چىققان يازغۇچى ۋە شائىرلىرىمىزنىڭ سانى ناھايىتى چەكلىك بولۇشى مۇمكىن. ئەمما بۇلار يەنە ناھايىتى قىممەتلىك، سەلچاقلاشقا بولمايدىغان بىر كىشىلەر دەپ قارايمەن بۇ تالانت ئىگىلىرىنى، يازغۇچىلار، شائىرلار. ئۇلارنىڭ كۆپلەپ يېتىشىپ چىقىشى ئۈچۈن يەنە شۇ ئانا تىلدا ئوقۇ-ئوقۇتۇش ئىشلىرىنىڭ ئېلىپ بېرىلىشى ۋە مىللىي روھ بىلەن يېتىشتۈرۈلۈشى مۇھىم دەپ قارايمەن. بۇ ئەھۋال مۇشۇنداق داۋام قىلغان مۇددەتچە ئۇيغۇر ئەدەبىياتى يوقالمايدۇ. ۋە كېيىنكى ۋاقىتلاردا يەنە ئۇيغۇر جەمئىيىتىنىڭ ئاساسلىق ئومۇرتقىسى بولغان ۋەتىنىمىزدىكى ئۇيغۇرلار پۇرسەت يار بەرگەندە يەنە ھەر ۋاقىتتا بولغىنىغا ئوخشاش، تارىختا، يېقىنقى زامان تارىخىمىزدا بولغىنىغا ئوخشاش، يەنە قايتىدىن ناھايىتى قىممەتلىك ئەسەرلەرنى يازىدۇ. بۇنىڭدىن كېيىن بەلكى چەت ئەللەردە ئوقۇغان ئۇيغۇرلارنىڭ سانىنىڭ كۆپ بولۇشى ئۇيغۇر ئەدەبىياتىنىڭ خەلقئارالىشىشى، دۇنيادا تونۇلۇشى ئۈچۈن بىر سەۋەب بولۇپ قېلىشى مۇمكىن. توغرا دەيسىز. ئەمدى يىغىپ ئېيتقاندا، ناھايىتى قاتتىق تىرىشىشىمىزغا توغرا كېلىدۇ ئەمدى. ھازىرقى ۋەتەندىكى ۋەزىيەت مەنچىمۇ بۇنداق داۋاملاشمايدۇ. چوقۇم تاڭ ئاتىدۇ. ھەتتا يېقىن دەپ ئويلايمەن. خۇدايىم بۇيرۇسا. لېكىن يەنە چەت ئەلدىكى ھازىرقى ئۇيغۇرلار ئەمدى مۇشۇ پروگراممىنى كۆرۈۋاتقانلار، مۇشۇ ئىمكانىيىتى بولغانلار يەنە تىرىشىشىمىز كېرەك. ھازىر چەت ئەللەردىمۇ كىتابلار، يېڭى كىتابلار نەشر قىلىنىۋاتىدۇ. تەكلىماكان نەشرىياتى بار، ئۇنىڭدىن كېيىن يازغۇچى شائىرلىرىمىز بار. يېڭىدىن يېتىشىپ چىقىۋاتقان ياشلىرىمىزمۇ بار. شۇڭا بۇ كىتابلار چىقىۋاتىدۇ، لېكىن بۇنىمۇ ئوقۇشىمىز كېرەك. بۇنى ئۆزىمىزنىڭ قولىمىزدىن كېلىشىچە ياردەمدە بولۇشىمىز كېرەك. بۇ كىتابلارنىڭ ئوقۇلۇشى، بېسىلىپ چىقىشى ئۈچۈن ماددىي، مەنىۋى پۈتۈن ئىمكانىيىتىمىزنى سەپەربەر قىلىشىمىز كېرەك. بۇ بولماستىن تۇرۇپ، بىزنىڭ چەت ئەلدە ئۇيغۇر تىلىنى ۋە ئەدەبىياتىنى قوغداپ قېلىشىمىز ئاسان ئەمەس. ئەمما ھازىر شۇنچىلىك كۆپ قېرىندىشىمىز مۇشۇ تور مەكتەپلىرى، ئانا تىلى ئوقۇتقۇچىلىرىغا بۇ يەردىن يەنە ئايرىم رەھمەت ئېيتىمەن. بۇلار ئەمدى بۇلارنىڭ تۈرتكىسى بىلەن بىزنىڭ يېڭى نەسلىمىز ئۇيغۇر تىلىنى ئۇنتۇپ قالماي، مۇشۇ چەت ئەل شارائىتىدا چوقۇم ئۇيغۇر تىلى بىلەن، مىللىي روھ بىلەن، زاتەن تىلنى ئۆگەنگەن ۋاقتىدا مىللىي روھمۇ شۇنىڭ بىلەن بىللە كىرىدۇ. چوقۇم ئۇ كىتابلاردا چوقۇم ئۇيغۇرنىڭ تارىخى بولۇشى كېرەك، ئۇيغۇرنىڭ تارىخىي شەخسلىرى بولۇشى كېرەك، مۇشۇنداق يازارلىرى بولۇشى كېرەك، شائىرلىرىنىڭ ئىسىملىرىنى ئۆگىنىدۇ بالىلىرىمىز. ئۇنىڭدىن كېيىن ئۇلارنىڭ كىتابلىرىنى ئوقۇشنى خىيال قىلىدۇ بەلكىم. كەلگۈسىدە ئىزدەپ تېپىپ ئوقۇيدۇ. بۇ نۇرغۇن ھازىرقى ئېلىپ بېرىلىۋاتقان پائالىيەتلەر، ھېلىقى ئاۋازلىق كىتاب دېدىڭىز، راست. بۇ ئاۋازلىق كىتابنى ھەتتا مەنمۇ شۇنچىلىك پايدىلىنىمەن. ئىشقا بېرىپ كېلىشتە بولسۇن ياكى ئۆي ئىشلىرىنى، باشقا ئىشلارنى قىلىۋاتقان بولسۇن، قۇلىقىمدا زادى ئاشۇ ئاۋازلىق كىتاب بارلا بار. نۇرغۇن رومانلارنى، نۇرغۇن ماقالىلەرنى ئۇيغۇرچە شۇنىڭدىنمۇ ئاڭلىدىم، ئاڭلاۋاتىمەن. بۇ ئاۋازلىق كىتابنى بىزگە سۇنغان قېرىنداشلىرىمىزغا كۆپ رەھمەت ئېيتىمەن. سىز دېگەندەك قولدىن كېلىشىچە ھازىر ئۇيغۇرلار، چەت ئەلدىكى ئۇيغۇرلار قولدىن كېلىشىچە بىر كىشىلىك ھەسسىسىنى بۇ ئۇيغۇر مەدەنىيىتىنى قوغداپ قېلىش، ئۇيغۇر تىلىنى قوغداپ قېلىش، ئۇيغۇر ئەدەبىياتىنى قوغداپ قېلىش ئۈچۈن سەرپ قىلىۋاتىدۇ. مۇشۇ روھ بولسىلا، بىز يەنە بۇ ئەدەبىياتىمىزنى تەرەققىي قىلدۇرۇپ كېتىمىز. ناھايىتى كۆپ رەھمەت ئېيتىمەن. 1 سائەتتىن ئېشىپ كەتتى ۋاقتىمىز، بىردەمدىلا ئۆتۈپ كەتتى. سىزنىڭ ئەمدى قوشۇمچە قىلىدىغان، شۇ تېمىدىمۇ دەپ قوياي دەيدىغان گېپىڭىز بارمۇ؟ ئاخىرقى سۆزىڭىز بارمۇ؟ مېنىڭ دەيدىغىنىم، بىز ئۆزىمىزنىڭ تىلىمىزنى، ئۆزىمىزنىڭ ئەدەبىياتىمىزنى قوغدىغان مۇددەتچە، ئەپۇ سورايمەن، ئاۋازىم بىراز قىسىلىپ قالدى. قوغدىغان مۇددەتچە بىزنىڭ ئەدەبىياتىمىز يوقالمايدۇ. مەن ئىشىنىمەن، دۇنيادا بىر تال ئۇيغۇر قالسا، ئۇ ئۇيغۇر يەنە ئۆزىنىڭ تىلىدا گەپ قىلىدۇ. يەنە ئۆزىنىڭ ئەدەبىياتىنى ئوقۇيدۇ، ئەدەبىي ئەسەرلىرىنى ئوقۇيدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ قىيىن كۈنلەرنىمۇ، بۇ سىناقلارنىمۇ ئۆتكۈزۈۋېتىمىز ۋە ئەدەبىياتىمىزنى يەنە قايتىدىن جانلاندۇرىمىز، كۈچلەندۈرىمىز. نۇرغۇن شائىرلىرىمىز ۋە يازغۇچىلىرىمىز ھازىر قىيىن ئەھۋالدا. ئەمما بۇلارغا قوشۇلىدىغان، يېتىشىپ چىقىدىغان نۇرغۇن ياشلىرىمىز بار، نۇرغۇن بالىلىرىمىز بار. بىزنىڭ ئەدەبىياتىمىز توختاپ قالمايدۇ، يوقاپ كەتمەيدۇ. بەلكى بۇ تارىخىي بىر سىناقنى، ئىمتىھاننى ياخشى بېرىپ، تېخىمۇ كۈچلىنىپ، تېخىمۇ راۋاجلىنىپ، تېخىمۇ تەرەققىي قىلىپ، دۇنيادا ئۆزىنىڭكى لايىق بولغان ئورنىغا ئىگە بولالايدۇ. مەن بۇنىڭغا ئىشىنىمەن. كۆپ رەھمەت. كۆپ رەھمەت. ئىنشاللا، مەنمۇ سىزگە پۈتۈنلەي قوشۇلىمەن. چوقۇم شۇنداق بولىمىز. چۈنكى بېشىمىزغا كەلگەن پاجىئەلەر، تارىختىن قارايدىغان بولساق، تارىخنى بىراز ئوقۇيدىغان بولساق، ھەقىقەتەن 1000 يىل بۇرۇنمۇ مۇشۇ پاجىئەلەر كەپتىكەن، 1000 يىل بۇرۇنمۇ مۇشۇ يوقىتىشقا دۇچ كەپتىكەنمىز. بۇ يوقىتىشلارنىڭ ھەممىسىدىن قۇتۇلۇپ چىقىپتىمىز. ھەقىقەتەن سىز دېگەندەك ھەر بىر پاجىئە، مەيلى شەخسىيلەرنىڭ بېشىغا كەلگەن بولسۇن، مەيلى مىللەتنىڭ بېشىغا كەلگەن بولسۇن، ئۇ كىشىنى ياكى ئۇ مىللەتنى كۈچلەندۈرىدۇ، تېخىمۇ كۈچلەندۈرىدۇ، تېخىمۇ تەجرىبىگە ئىگە قىلىدۇ. مۇشۇنداق تەرەپتىن قارىشىمىز كېرەك. كۆپ رەھمەت. بىر ئىككى سوئال بار. مۇشۇ دۇنيا ئەدەبىياتىنىڭ تەرەققىياتى بىلەن ئۇيغۇر ئەدەبىياتىنىڭكى پەرقى، يەنى دۇنيا ئەدەبىياتىنىڭ تەرەققىياتى، ئۇيغۇر ئەدەبىياتىنىڭ تەرەققىياتى دېگەن بولۇشى مۇمكىن. پەرقى نېمىدە؟ دۇنيا ئەدەبىياتى قەيەردە، ئۇيغۇر ئەدەبىياتى قايسى نۇقتىدا دېمەكچى. بەلكى بۇنىڭغا بىراز جاۋابمۇ بەردۇق پروگراممىمىزدا، ئەمما يەنە سىز يەنە ئەگەر تەكىتلەيدىغان جۈملىلىرىڭىز بولسا، مەرھەمەت. ئۇيغۇر ئەدەبىياتى دۇنيا ئەدەبىياتىدىن كېيىن قالغان بىر ئەدەبىيات ئەمەس. پەقەت شەرت-شارائىت يار بەرمىگەنلىكى ئۈچۈن بىر قۇتىنىڭ ئىچىگە تىقىلىپ قالغان دېيىشكە بولىدۇ. ئابىيام مەغپىرەت مۇئەللىمنىڭ دېگىنىدەك، پەرھات تۇرسۇننىڭ ئەسەرلىرىگە قارايدىغان بولساق، دەۋردىن ھالقىپ كەتكەن ئەسەرلەرنى كۆرەلەيمىز. شۇنىڭ ئۈچۈن ۋاقىتنى كۆپ ئۇزارتماي، ئۇيغۇر ئەدەبىياتىنىڭ دۇنيا ئەدەبىياتىدىن كېيىن ئەمەسلىكىنى، مەيلى ئەدەبىي ئېقىم جەھەتتىن بولسۇن، مەيلى ئەدەبىي ئىپادىلەش كۈچى جەھەتتىن بولسۇن، دۇنيا ئەدەبىياتىدىن كېيىن قالمىغانلىقىنى، ئەمما پەقەت سەھنىگە چىقالمىغانلىقىنى ھازىرغىچە ئېيتىشىمىز مۇمكىن. كۆپ رەھمەت. بۈگۈن ناھايىتى ياخشى بىر پروگرامما بولدى دەپ ئويلايمەن. سىزگە يەنە تەكرار كۆپ رەھمەت ئېيتىمەن. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ پروگراممىمىزنى كۆرگەن، قوللىغان، ئۆزىنىڭ پىكىرلىرىنى بىز بىلەن ئورتاقلاشقان قېرىنداشلىرىمىزغا كۆپ رەھمەت. ئۇنىڭدىن كېيىن چاغاتاي ئەدەبىياتى ئاتالغۇسى ھەققىدە بەرگەن تەۋسىيەلەر بولدى. ئالىمجان تىلىۋالدى ئەپەندىم، سىزگىمۇ كۆپ رەھمەت ئېيتىمەن. ئۇنداق بولسا، ۋاقىت ئېتىبارى بىلەن پروگراممىمىزنى بۈگۈن مۇشۇ يەرگىچە قىلايلى. يەنە بىر يەكشەنبە كۈنى يەنە بىر يېڭى تېما بىلەن سىلەرنىڭ ھۇزۇرۇڭلاردا بولۇشقا تىرىشىمەن. ئۇنداق بولسا، ئاللاغا ئامانەت بولۇڭلار. مەنمۇ كۆپ رەھمەت ئېيتىمەن، ھارمىغايسىز. كۆپ رەھمەت سىزمۇ.